ወንጌል ዮሐንስ ናይ ወንጌል ጸሐፊ እቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዱ መዝሙር ይዝብል ብዙሓት ሊቃውንቲ ዝሰምዑሉ ሓቂ እዩ። ኣብዚ ወንጌል እቲ ዓብዪ ዘገርም ነገር እቲ ሓያል ፈጣሪ ንሱ ከዓ ኣካል ናይ ፍጥረት ኮይኑ ምግላጹ እዩ። እዚ ድማ ብግዜ ዝውሰን ብዝርአ ስጋ ለቢሱ ኣብዚ ምዋትን ክሓምም ዝኽእል ስጋ ተገሊጹ ፍቕሪ ኣገዲድዎ ካብ ሰማያት ወሪዱ ነቶም ምድሓን ዘድልዮም ንኸድሕኖም ነቶም ኣብ ጥፋእ ዝነበሩ ህይወት ዘለዓለም ክቡር ህያብ ክህብ ተገሊጹ። ንሱ ድማ እቲ እንኮ ምንጪ ዘለዓለማዊ ህይወት እዩ። ብመጀመርያ ቃል ነይሩ፣ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነይሩ፣ እቲ ቃል ባዕሉ ኣምላኽ ነይሩ። ሐዋርያ ዮሐንስ ብናይ ዓይኒ ምስክርነት ኣብዚ ወንጌል ዘቐመጦ 8 ተኣምራት ኣለዉ። ኣብዚ ወንጌል ዮሐንስ መጽሓፍ ናይ የሱስ ማንነት ብንጹር ተገሊጹ ንረኽቦ። እቲ ቃል እቲ ሓደ በይኑ ገንሽል ኣምላኽ ወዲ እግዚኣብሔር ሓቀኛ እንጌራ ህይወትን ትንሣኤን ናይ ሓቂ ወንድ ወይኒ ብቐጥታ ድማ ኣነ ናይ ህይወት እንጌራ ኣነ ብርሃን ዓለም ኣነ እቲ ማዕጾ ኣነ እቲ ሕያዋይ ጓሳ ኣነ እቲ ህይወትን ትንሣኤን ኣነ መንገድን ሓቅን ህይወትን ኣነ እቲ ናይ ሓቂ ግንድ ወይኒ። ዕላማ ናይዚ መጽሓፍ ወንጌል ዮሐንስ ናይ መጨረሻ የሱስ ወዲ ኣምላኽ ምዃኑ ንምርጋጽ እቶም ብኡ ዝኣምኑ ናይ ዘለዓለም ህይወት ከም ዝህቦም ንምግላጽ እዩ ተጻሒፉ። ኣብዚ መጽሓፍ ወንጌል ዮሐንስ እቲ ቀንዲ ቃል ምዕራፍ 20 ቁፅር 31 ዘሎ ኮይኑ የሱስ ድማ ኣብዚ መጽሓፍ እዚ ዘይተጻሕፉ ካልእ ብዙሕ ትእምርትን ብዙሕ ተኣምራት ኣብ ቅድሚት ደቂ መዛሙርቲ ገበረ። ግና ከኢየሱስ ንሱ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩም እውን ብስሙ ህይወት ምእንቲ ክትረኽቡ እዩ እዚ እተጻሕፈ። ሐዋርያ ዮሐንስ ነቶም ናይ ክርስቶስ ሰዓብቲ ኣጸቢቑ ዝገልጸልና ውልቃዊ ህይወቱ ሓይሉን የሱስ ክርስቶስ ክንርኢ ዝገበረና እቲ ሓቀኛ ወዲ ኣምላኽ ምዃኑ ኣብዚ ሓቀኛ ምድሓንን ኣምላኽን ንጉሥ ዝኾነ ጐይታ ርእስኻ እመኖ ሰዓቦ ድማ ንሱ ናይ ዘለዓለም ህይወት ክህበካ ምዃኑ ርግጽ እዩ። እዚ ዝረአናዮ ድሕሪ ባይታ ናይ ወንጌል ዮሐንስ ኮይኑ ምዕራፍ 1 ቃል ህይወት ቁፅሪ 1 ቃል ብመጀመርታ ነበረ፣ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ፣ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ። እዚ ብመጀመርታ ኣብ ኣምላኽ ነበረ፣ ብኡ ኩሉ ኮነ፣ ካብቲ ዝኾነ ዘበለ ድማ ብዘይ ብኡ ዝኾነ የልቦን። ህይወት ኣብኡ ነበረት፣ እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት። ብርሃን እውን ኣብ ጸልማት የብርህ፣ ጸልማት ግና ኣይሓዞን። ቁፅሪ 6 ዮሐንስ ስሙ ሰብኣይ ካብ ኣምላኽ ተልኢኹ ተንሰአ፣ ኩሎም ብኡ ናብ እምነት ምእንቲ ክበጽሑ ብዛዕባ ብርሃን ክምስክር ንሱ ንምስክር መጸ። ብዛዕባ ብርሃን ደኣ ክምስክር መጸ እምበር ንሱስ ብርሃን ኣይነበረን። እቲ ነፍሲ ወከፍ ሰብ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም ይመጽእ ነበረ። ኣብ ዓለም ነበረ፣ ዓለም እውን ብኡ ኮነት፣ ዓለም ግና ኣይፈለጠቶን። ናብቶም ናቱ መጸ፣ እቶም ናቱ ከዓ ኣይተቐበልዎን። ነቶም እተቐበልዎ ዘበሉ ኩሎም ብስሙ ንዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም። ንሳቶም ከዓ ካብ ኣምላኽ እምበር ካብ ደም ወይ ካብ ፍቓድ ሥጋ ወይ ካብ ፍቓድ ሰብኣይ ዘይተወልዱ እዮም። እቲ ቃል ሥጋ ኾነ፣ ጸጋን ሓቅን መሊእዎ ከዓ ኣባና ሓደረ። ክብረቱ ድማ ከም ክብሪ ናይ ተሓደ ወዲ ነብኡ ርኤና። ዮሐንስ ብዛዕባኡ መስከረ፣ እቲ ድሕረይ ዝመጽእ ንሱ ቅድመይ ዝነበረ እዩ እሞ ንሱ ቅድመይ ነበረ፣ እቲ ብዛዕባኡ ዝበልኩ ንሱ እዩ ኢሉ ጨደረ። ሕጊ ብሙሴ ተዋሂቡ እዩ እሞ ጸጋን ሓቅን ግና ብኢየሱስ ክርስቶስ መጸ። እምበኣር ከ ንሕና ኵላትና ካብ መልኣቱ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ ተቐበልና። ሓደ እኳ ንኣምላኽ ዝረአየ የልቦን፣ እቲ ኣብ ሕቑፊ ኣቦኡ ዘሎ ሓደ ወዲ ንሱ ኣግሃዶ። ምስክርነት ዮሐንስ መጥምቕ ቁፅሪ 19 ኣይሁድ ንስኻ መን ኢኻ ኢሎም ካሓትዎ ካብ ኢየሩሳሌም ካህናትን ሌዋውያንን ምስ ለኣኽሉ ምስክር ዮሐንስ እዚ እዩ፣ ንሱ እውን ኣነስ ክርስቶስ ኣይኮንኩን ኢሉ ተኣመነ እምበር ኣይክሓደን። ንሳቶም ድማ መን ዳያ ኢኻ ኤልያስ ዲኻ ኢሎም ሓተትዎ፣ ንሱ ኸዓ ኣይኮንኩን በለ። ንስኻስ እቲ ነቢይ ዲኻ ኣይኮንኩን ኢሉ መለሰሎም። ሽዑ ንሳቶም መን ዳያ ኢኻ ነቶም ዝለኣኹና ምላሽ ምእንቲ ክንቦምሲ ብዛዕባ ርእስኻ እንታይ ትብል በልዎ። ንሱ ኸዓ ኣነስ ከምቲ ነቢይ እስያስ መገዲ እግዚኣብሔር ኣቕንዑ ዝበሎ ኣብ በረኻ ዝእውጅ ድምፂ የበሎም። እቶም ልኡኻት ካብ ፈሪሳውያን ነበሩ። ንሳቶም ከዓ እምበኣርሲ ክርስቶስ ወይ ኤልያስ ወይ እቲ ነቢይ ካብ ዘይኮንካስ ንምንታይ ዳኣ ተጥምቕ ኣለኻ ኢሎም ሓተትዎ። ዮሐንስ ድማ ኣነ ብማይ እጥምቕ ኣለኹ፣ ግና ኸ ንስኻትኩም ዘይትፈልጥዎ ኣብ ማእከልኩም ደው ኢሉ ኣሎ።
تقدمي زنبرة دحري زمت سنسيو أنا السرخة سأنون مفتاح قازي بكعية إلو ملسة زي أبتي يوهانس يتمقل زنبرة أبتانيا أما عدو يردانس كوني حاتيات عالم زرحق قنشل أملخ قطر عسران تشعطا نتصبحيتو يوهانس نيسوس نابو كمت كل رأيو مو نو حاتيات عالم زرحق قنشل أملخ بلي أتي بزعبو حاد السب أي دحري يمت نسقر مي نيري مو نسقر مي كون زبل كو زيو أنا دماي فلتكون نسون إسرائيل من تخلت قنا أنا بماي الناتم كومة أخو يوهانس دما منفس قدس كاب سماي كمرق بي وريدو أبو كأمت كل ريخو إلو مسكرة أتي بماي كتم ذل آخر ندا أتي منفس قدس وريدو أبو كأمت كل ريخو نسوي بمنفس قدس ذات أم إلو نمبر أنا ساي فلتكون أنا خاري إخو وما نسوى دا أملاح مخانو مسكركو قدامت دك مزامرت يسوس قطر سلسان حموشتن نتصبحتو دما يوهانس مسكلت دك مزامرتو كم بحدش دو إلو نبره يسوس كحلف كل رأي أمو أنه قنشل أملاح بله اتم كلت دك مزامرتو خا الزكب الكل سميعهم يسوس صعبو يسوس كاقلت إلو صعبو كل رئيو انتايت دولي اللهم بلو ساتم دما ربي ترقم ممهر أبي سفير كاللو خابلو نسو نعو رأي بلم ماتيوم أبي كم سفر رأي شعو معالتون مسؤو وعلو أستاذ عصري تسعة بلا كأنا برت كابتم نيوهان السميعوم نيسوس سعبو كلتس اتحاد اندرياس حوسم أن بيتروس إيو نسو قدم نحوسم أن رخبو مو نمسيه كريستوس زترقمو رخبنا يبلو نابي يسوسو نامتو يسوس كات أميتو نسخة سمعون وديونا يخان نسخة كيفا بيتروس زترقمو كتبها لي خابلو يسوس نفليبوسن مناتنا إلن كم تصوعم قطري 43 نتصبحتو يسوس ناب قليلا كخيد دلي نفليبوس كارخوا ومو صعبا نبالو فليبوس كابعال بيت سايدا عدي اندرياسن بيتروسن إيو فليبوس ناتنائل رخبو مون اتي موسي اب حق نبياتون بزعبو الصحافة يسوس ودي يسيف بعال نازريت رخيب نيا بلو ناتنائل دما كام نازريت دو غلا سنناي كمتسي كال ايو بلو فليبوس نعار اي بلو يسوس ناتنائل نابو كمتس كلو مسرايو بزعبو انهو قرحزي ولقون اسرائيل او بلو ناتنائل ابيت فلتان بلو يسوس كا فليبوس كي تسوعكا ابتعت بلس كل خاري اكا ايلو ملسلو ناتنائيل دما ربي نسخة ود أملاخ إخا نسخة نقص إسرائيل إخا إلو من لسلو يسوس دما أبتحت بالسري إكا سلز بالكخادو أمينكا كاب زعب نقل كتري إخا إلو من لسلو كاب حج السماء تخفتو ملاقتي أملاخ الناب العلي ودسب كديبون كوردن كمتريو بحق إي بحق إي بلوكو مالو خبالو معرف كلته مرعى أبقانا ناي قليلا قطر حدا أبتاسال سيت معتقا أبقانا ناي قليلا مرعى كونه قد يسوسون أبقو نبرت يسوس مصدق مزامورت دمان نبت مرعى تعدمه ويني مستودة قد يسوس ويني امبري بولو من بلتو يسوس دمان قد سبيتي مساخخة انتاي اللوني قزي ايقنا اي بسحن بلا أديوها أن تم تعطغتي نسوز بلكم كل قبرو بلتم أبو كم سرعة مصرع أيهود شدشت أغانا أمني تتخيلو نبره إتي أغانا ككلتاوي سلسلست زنقرير زقبئيو يسوس نزي أغانا ما يملقوا بلهم أفنا أفقا ملقوا شعو حج قدحوا مو نبو داس وصدلو بلهم ساتم كأو صدو إتي أبو داس قنا نتنوين إتلوت أماي مستعمو كابي مخانو فلتن إتم ما يزملو تعطغت قنا يفلتنا برو أتي أبو داس نتمر عود صويعو كل سب قدم تبق ويني مستخرو أتي حمق زبالة داع يقرب نسخاقنا نتتبق وينك ساحجي أصنع خايو بلو يسوس نزيم الجمر تات أمراتو إزي أبقانا ناي قليلا قبرو كبرو تقا قلته دك مزامرتون بو آمنو يسوس أبيت مقدس نزنقدو كم زوته قطر عصر تخلته دهرزي نسو مسو أديون أحواتون دا
دك مزامرت ناب كفرناهم وردة أبوون حدث معت صنحو فسيقا أيور كا قريب نبره يسوس النبي رسالم ديبه أبيت مقدس كا أبو عرنا باقعن أراقبن زشوتن شرفت تأميت أمن رخبه كاب جمد مغرفي غيرو خا مستنا باقعن أبو عرن نخلهم كابيت مقدس أو تصوم نور كتم شرفتون فحبلو نصدق أم كا دنقلو نتمشي تأراقب دما أزي كابزي العلوو نبيت أبوي بيت عداقا أيت قبرو بلوم دك مزامرتو خا كنات بيت كابل عن تصحفكم زلو زكرو شعو أيهود إذا اتقبر كابكم كاس انتهيت مرتخة كتر إنا يا خائلهم من لسلو يسوس دمع نزابيت مقرزي عفرسوا أنا خاب سلستمع التكى الألائي إلو من لسلو التوم أيهود كا الزابيت مقرز زي بربعان شدشان عامت إياه التهانتت نسخادو بسلستمع التكى الألائي خابلو نسقنا بزعبا مقرز سقاو إيو التزارب سلزي كا كاب موتات مستنسي دك مزامرتو الزكام زبالو مزكرو التي صحفن بتي يسوس زبالو قالن دم آمنو قطر عسران سلستن نتي يسوس ببعال فاسقا أبير سالم كلوز قبرو تأمرات مسرعيو بزحاس سبات بسم آمنو يسوس قنا أب سبزلو بعلو يفلت سلز نبره حدو قابنا يسب كمسكرولو أيد ليون نقولهم يفلتهم نبره مو أي آمنون يوحنس معرف سلسته بزعبا نيكاديموسن يسوسن قطري حدا كابتن فرساويان نيكاديموس سمو سب اي حلقة ايهود نبره نسو بليتن اب يسوس مطيو ربي بجكات املاك مسو زخون السب نزن سخات قبرو زلخات امرات قبرو زخيل يلبن امو نسخا ممهر كونكا كاب املاك كمز مطاخا نفلت اللو نابلو يسوس دما قبل علي انت زي تولده نمنغست املاك كرئي ازخئل كمزي البو بحقي بحقي بلكا اللخو إلو ملسلو نيكاديموس كا نسب كمس عرقه كولد كميلي كالو مليسو نبكر ساديو قاتيس كولد دوي كالو إيبالو يسوس ملسه بحقي بحقي بلكا اللخو كاماين منفسن انت زي تولده امنغست املاك كاتو زخئل يلبون كابسقا التولده سقايو كام منفس التولده خا منفس إيو قبل عليك تولدو بقديو سلزبال كخا اي تقرم نفاس نفس دليه نفس دهايو خا تسمع كابي كمز متس نابيون كمز خايد قنا اي تفلتني خا اتي كام منفس التولد زبال دما كوم او ايو نيكادي موسكا ازدا اكامي ايلو كخون اي كال ايلو من لسلو يسوس دما مليسو بلو نسخا ممر اسرائيلي خا ازدا اي تفلتن بحقي بحقي مبلا كاللوخو انفلتو نزارب زرئينا يون نمسكرالونا نتمسكرنا اقنا ايت قبولوان ايخم ناي مدر نگر نگيروكم كاب زيتو امنوس ناي سماي نگر انت نگركم قدا كمي گيركم كتا امنو بجكا اتكاب سماي زوارد اب سماي ونزلو ودسب ناب سماي زده يبحادو قوى يلبون بوووز امن كلو ناي زلالم هيوات من تخراكب انبر كي تفقسي كمتي موسي ابرخات من زسقالي كمو دما ودسب كسك علي قبائيو قطر عصر تشدشته املاق بتحاد ودو زآمنه كلو نايز العالم هيوات من تكركب انبركي تأفسي نودو بجاق سعزهب كسع كندزين عالم افكرا املاق نودو عالم بوو كدهن انبر نعالم كفر داس ايلا اخون بوو نزآمن اي فرادون نتزي امن قنا بسم حاد ودو املاق سلزي آمنه درو تفريدو والو اتي فرد زئيو برهان ناب عالم متسه سبقنا قبرهم كفو ايوما كبرهان سي تسلمات فتو كفو زقبر زبالة برهان يتسل ايوما اتي قبرو مانتي كي زلف نابرهان اي متسن اتحق زقبر قنا باملاخ التقبر ايوما قبرو مانتي خقلت نابرهان ايز متس يسوسن يوهنس متمقن قطري عسران كلتن دحرزي يسوس مسدق مزامرتو نامدر يهودا كده أبو خاء مساتاتهم إملا لسن يتمقن نبرة يوهنس قنا نبيت ما أسرت آياتون نبرة أمو أبهنون أبقى السالم بزوح ما يسلز نبرة
يوحنس أقو يتمق نبرا يموتسون يتمقون كأنبرو شعو أمونغو دك مزامورتي يوحنسن حدي أيهوداون بزعبا متسراي كركر تنسي نبي يوحنس متسيوم ممهر اتي أم عدو يردانس مسخاز نبرا نسخاون زمسكر كالو انهون السو يتمق كلو خاة نبو يخيد اللو بلو يوحنس كعملي سبلا سب كاب سماي انتزي توهوس حانتو كوهوسد أي كئلن إيو أنا كأكلميو داعة الأقوم بر كرسوس أيكون كن كم زبالكون نسخاتكم بعلاتكم مسكرة إيهم اتمر عزلاتو نسو مرعاوي إيو اتدو إلو نؤو زسمعو عرك مرعاوي قنا بدمتسي اتمرعاوي أزي حقوس داقيم إزحا قوسي تفتسمع نسوخ عبي أنا قنا كن إسي قبا كتري سلاسا حدن اتي كابل عالزمت زلو نسو العلو كل إيو كام مدر زخونا مدراوي إيو ناي مدر وني زارب اتكاب سماي زمت زلوغنا نسلو علو كل إيو نتام سكرو دا أزق بلايلون انبر نسوس زرآيون زسمعون إيو زمسكر اتي نتام سكرو التقبلاغنا أملاق حق إنيا مخانو حاتم أملاق منفسو سفيرو أيهبن إيو مو أملاق زل أخو نسو كال أملاق إيو زنقر أبو نوردي يفكرو إيو مو كلو أب إيدو هابو بودي زي أمن نيزال عالمي وطالاتو اتي بودي زي أمن قنا كتعا أملاق دعاب اوين برمبر نهيوات ايكر ايان ايو وانجيل يوحنس معرف أربعة يسوس حنت سامراوي تسبيتن قطري حادة قويتا خا اتوم فرساويانسي يسوس كامنا يوحنس زبوزحو دك مزامرتي كمزقابرن زت مقن مسمعون مسفلته جناخ دك مزامرتو دا أمبر يسوس بعلوس آت مقن مدري يهود حديقونا بقليلا تملسه بسماريا نمحلاف قاة ناي قد خونو أبقى أتاي أقب نيسيف ودو زهبو مدري زلا سيكار نابت بحال كتما سماريا متسه أب أوخا إلا يأقب اللو يسوس كأب مخاد مقد دقيمو أبقى تعلا تقمته اتجزي او سادسي تسعة تبيلو نبره كاب سماريا خاها سبيتي ماي تتقدح متسات يسوس دما ماي كتاستي نبلا دك مزامر تقناز باللع كعدقو ناب كتما كيدم نبرو أيهود مسامروين أي تحابرون إيومو اتا سامراوي سبيت النسخة أيهوداو كنسخاس كاباي سامراوي سبيت داكمي إلكاماي كتساتي تلمنا اللو خابلتو يسوس دما هياب أملاقن اتا ستين نزبلك زلو من مخانون تتفلتس نسخة قدام لمن كيونيركي نسخة ماي هيوت مهابك كنيرو إلو من لسلا اتا سبيت دما كويتاي مقدحية بالكان ازعيلاخا عميق إيو اتا ماي هيوت داكابي ترخبو نسخادو كابتي نزعلا زي زهبنا نسون مسدقون مالون كاوز ستيا بنا ياقوب تعبي خابلتو يسوس دما كابز ماي ازز ستي زبلو مليسو كتسميئو اتي كابتا انا زهوبو ماي ستقنا اتي انا زهوبو ماي ابو نزل عالم هيوة زفل في العين ماي كخون ايومبر نزل عالم ماي تسمن ايلو من لسلا اتا سبي تخاق قويتاي كي تسمي اموك قدح دما نابزكي وردسي كابت ماي اتي هابن بلتو يسوس كأكيد سبعي كتصويحي نابزن عيبلا اتا سبيتي مليسا سبعي يبلين بلطو يسوس كأسبعي يبلين بمبالكس قنو تزاربكي حموشت سبعي نيرومخي بيوم امو ازي حجم سخز اللون اي سبعي كن ايو ازي سحق تزاربك بلا اتا سبيتي بلطو قويتاي نسخة نبي مخانكا ارئي اللخو ابوتاتنا ابزكرن ازي سقدو نسخاتكم قناة اتاقصو قدولا زقبا السفراء ابير سالم ايا ايكم اتبلو يسوس بلا اتسابيت ابزكرن ازوي ابير سالم نبو زيت سو قدولا قزيكم اتمتس امنني نسخاتكم نزيت فلطو ايكم اتساقدو نحنا قناة مدحان كاب ايهود ايومو ننفلطو هنا نساقد املاخ منفس ايو اتومز سو قدولو دما بمنفسن بحاك انك سو قدولي قبوم ابو كمز بولو ساقدتي زدالي
እሞ እቶም ናይ ሓቅ ሰገድቲ ነቦ ብመንፈስን ብሓቅን ዝሰግድሉ ሰዓት ትመጽያ ንስኻ ሕጂ እያ። እታ ሰበይቲ ድማ ክርስቶስ ዝብሎ መሲሕ ከም ዝመጽእ እፈልጥ ኣለኹ፣ ንሱ ምስ መጽእ ኸዓ ኵሉ ክነግረና እዩ በለቶ። የሱስ ከዓ ኣነ ዝዛረበክ ዘለኹ ንሱ እየ በላ። ቁፅሪ 27 ሽዑቶም ደቂ መዛሙርቱ መጹ ምስ ሰበይቲ ብምዝራቡ እውን ተገረሙ። ግና ኸሓደ እኳ እንታይ ትደሊ ወይስ ንምንታይ ምስኣ ትዛረብ ኣለኻ ዝበሎ የልቦን። እታ ሰበይቲ ኸዓ ዕትሮ ኣሓዲጋ ናብ ከተማ ኣተወት። ነቶም ሰብ እውን ዝገበርኮ ዘበለ ዝነገረኒ ሰብኣይ ንዑር እዩ፣ እንድዒ ክርስቶስ ኮን ይኸውን በለቶም። ካብ ከተማ ወፂኦም ናብኡ መጹ። ቁፅሪ 31 ኣብ መንጎ እዚ እቶም ደቂ መዛሙርቱ መምህር ብላዕ ኢሎም ለመንዎ። ንሱ ከዓ ኣንስ ንስኻትኩም ዘይትፈልጥዎ ዝበልዖ ብልዒ ኣሎኒ በሎም። እቶም ደቂ መዛሙርቱ ንሓድሕዶም ሰብ ደኾን ገለ ዝብላዕ ኣምፂኢሉ ኮይኑ ተባሃሃሉ። የሱስ በሎም ብልዐይሲ ፍኣድቲ ዝለኣኸን ንክገብር እዩ እውን ክፍጽም እዩ። ንስኻትኩም ዶ ቀውዒ ክሳዕ ዝመጽእ 4 ወርሒ ኣሎ ትብሉ ኣይኮንኩምን? ኣዒንትኹም ኳ ሓብሉ እሞ ምድሪ ድሮ ንዓጺድ ከም ዝጻዕደወት ረአዩ እብለኩም ኣለኹ። ሓደ ከም ዝዘርእ ሓደ ካልእ ከዓ ከም ዝዓጽድ በዚ እዚ ዘረባ እዚ ሓቂ እዩ እሞ እቲ ዝዓጽድ ውዕሎት ይቕበል። እቲ ዘረአን እቲ ዓጻድን ብሓንሳእ ምእንቲ ክሕጐሱ ኸዓ ንዘለዓለም ሕይወት ፍረ ይእክብ። ኣነ ንኣኻትኩም ኣብ ዘይጻዕርኩምሉ ክትዓጽዱ ለኣኽኩኹም፣ ካልኦት ጻዕርሉ ንስኻትኩም ኣብቲ ጻዕሮም ኣተኹም። ቁፅሪ 39 ስለቲ እታ ሰበይቲ ዝገበርክዎ ዘበለ ነጊሩኒ ኢላ ዝመስከረቶ ቃል ካብታ ኸተማ እቲኣ ብዙሓት ሳሙራውያን ብኡ ኣመኑ። እቶም ሳሙራውያን እውን ናብኡ መጺኦም ምሳታቶም ክቕመጥ ለመንዎ። ኣብኡ ኸዓ 2 መዓልቲ ዋዕለ። ኣዝዮም ዝበዝሑ ድማ ስለ ቃሉ ኣመንዎ። ነታ ሰበይቲ እውን ደጊምስ በዓላትና ደኣ ንሱ ብሓቂ ክርስቶስ መድሓኒ ዓለም ምዃኑ ሰሚዕናን ፈሊጥናን እምበር ኣይ ብዘረባኸን ኢና እናእምን ዘሎና ይብልዋ ነበሩ። ቁፅሪ 43-44 ነቢ ኣብ ዓዱ ከም ዘይከብር የሱስ በዓሉ መስኪሩ ነበረ እሞ ድሕሪ እተን 2 መዓልቲ ካብኡ ወፂኡ ናብ ገሊላ ከደ። ናብ ገሊላ ምስ መፀ እቶም ሰብ ገሊላ በዓላቶም ከዓ ናብ በዓል መጺኦም ነበሩ እሞ በቲ በዓል ኣብ ኢየሩሳሌም ዝገበሮ ስለ ዝረአዩ ተቐበልዎ። የሱስ ወዲ ሓደ ሹም ከም ዝሕወየ። ቁፅሪ 46 የሱስ ድማ ናብታ ንማይ ናብ ወይኒ ዝለወጠላ ናብ ቃና ናይ ገሊላ መጸ። ኣብ ቅፍርናሆም ከዓ ወዱ ዝሓመሙ ሓደ ኣገልጋሊ ንጉሥ ነበረ። ንሱ የሱስ ካብ ይሁዳ ናብ ገሊላ ከም ዝመጸ ምስ ሰምዐ ናብኡ ከደ። ወዱ ንሞት ቀሪቡ ነበረ እሞ ወሪዱ ክሕውየሉ ንየሱስ ለመኖ። ሽዑ የሱስ ትምህርትን ተኣምራትን እንተዘይርኢኹም ኣይተኣምኑን ኢኹም በሎ። እቲ ኣገልጋሊ ንጉሥ ከዓ ጐይታይ ወደይ ከይሞተ ውረድ በሎ። የሱስ ድማ ኪድ ወድኻ ሓዊልካ በሎ። እቲ ሰብኣይ ከዓ በታ የሱስ እተዛረባ ቃል ኣሚኑ ከደ። ክወርድ ከሎ ባሮቱ ተቐበልዎ እሞ ወድኻ ሓውዩ ኢሎም ኣበሰርዎ። ንስኻ እታ ዝሓወየላ ሰዓት ሓተቶም። ንሳቶም ድማ ትማሊ ብሳብዒቲ ሰዓት ዓስኡ ሓዲጋቶ በልዎ። ሽዑ ኣቦ በታ የሱስ ወድኻ ሓውዩ ዝበሎ ሰዓት ምዃና ፈለጠ። ንስኻ ምስ ኩሉ ስድራ ቤቱ ኣመነ። የሱስ ካብ ይሁዳ ናብ ገሊላ ምስ መጸ ዝገበሮ ተኣምራት እዚ ካልኣዩ እዩ። ዮሐንስ ምዕራፍ 5 የሱስ ኣብ ቤተ ሳይዳ ሓደ ሕሙም ከም ዝሕወየ። ቁፅሪ 1 ድሕርዚ ድማ በዓል ኣይሁድ ኮነ፣ የሱስ እውን ናብ ኢየሩሳሌም ደየበ። ኣብ ኢየሩሳሌም ኣብ ጥቓ ደገ ኣባጊዕካ ብእብራይስጥ ቤት ሄስዳ ዝበሃል 5 ገበላ እተገብሮ ቓላይ ነበረ። ኣብኡ ምንቅስቓስ እቲ ማይ ዝጽበዩ ብዙሓት ሕሙማት ዕውራትን ሓንካሳትን ድንሳትን ይድቅሱ ነበሩ። እናሓንሳእ ሓደ መልኣኽ ናብቲ ቓላይ ወሪዱ ነቲ ማይ ይንቀሳቕሶ ነበረ እሞ
تقدم وريدو أبتي تنكس أسماي زعتوه كابزلو حمام زبلا يحوي نبره سالسان شمالتن عمد زحمامي سبعي كاة أبقى نبره يسوس دمى نزي دك اسم إسرائيل نويح زمن محمامو فليتو كتحودو تدلي خابلو اتحمم كاة قويتاي اتماي مستنكس أسنا بتقالي زور دنسب يبلين أنك سعزمت دمى كالك أديموني ورد إلو من لسلو يسوس كاة تنس عرات كال علم موكيد بلو اتسب أي بوبو حوي عراتو العلوان كده تم عدتي على سنبت نبرت سلزي أيهود نتزحوي سب أيلومي سنبت إيامو عراتك خطوراي تفقدل كان بلو نسوغنا اتي زحويني يو عراتك الموكيد زبالني إلو مال سلم نساتم ات عراتك الموكيد زبالك سب أيك انتوائي لهم حتتو اتزحوي قنا ابتبوتا اتي بزحز بسلزنا براء مو يسوس دحر إلو سلزنا براء نسو من مخانوهي فلتان دحر زي يسوس عبيت مقدس رخب مو نو حويها كابزز قدد كي رخب الكاس مليس كاي تبدل ولو اتسب اي كيدون ايهود اتزحوي يسوس مخانو نغرم هيوت بي يسوس ايو قطري عصر تشدشته سلزي بسنبت ازل سلز قبره ايهود يسوس يسقوه كأطلوه ونيدليو نبرو يسوس قنا ابويك ساحجي قبر انا ونقبر عالله إلو من لسلم سلزي سنبت بمسعرو ترايزي كونس ناملاق دما ابوي بمبالون رسو مسعملاق بممعر رايون كأطلوه عزيو ميدليو نبرو قطري عصر تتشعت يسوس مليسو بلوم بحق اي بحق بلوكم عالله ودس ابوه قبرو زرعيو مبر كابرسو حانت ندر قواه قبراي كالون اتي نسو زقبرو قبري اتي ودي دماكم ازبالي قبر ايو ابون ودو يفكرو ايو مو نسو زقبرو زبالو كلو دماء ير ايو نسخاتكم من تيكت قررمو كابز عبي قبرون كر ايو ايو ابون نموتات كمزتنسوم هياوانون كمزقبرو ودي دماكم نتنزليوم هياوان كقبرو ايو كل سب كمتي نبو زخبرو غيرو نودي منتخ خبروس فردي زبالة نودي هابو امبر أبون نحادة أقا أي فردن إيو أتي نودي زي خبرو نتزل أخو أبون أي خبرون إيو أتي نقالي زي سمعن نتزل أخو نزي أمن النيزل ألم هو تالاتو نسو كاب موتنا بهو تساقر امبر نفرد كم زي بتسح بحق بحق إي إبلوكو مالوكو أتمو تقدم تسود أملاك زي سمع لا ساعة تمت نساخة حجيا أتم زي سمع ودما هيان قحوني إيام إلا بحق بحق إي إبلوكو مالوكو نبو برؤسي هيوات كم زلاتو نودون كم برؤسو كتلو هيوات هابو ودساب إيمو كفرد سلطان هابو أما قابرزو اللو كلاتم دمتز سمعلا ساعات كتمتز إياه سنناي زقابرو نابتنساي هيوات اكوي زقابرو خاة نابتنساي فردكواتسو إيام أما بزي عيت الدنقو مسخاخر يسوس كتر سلاسا كابرؤسي قال كقبر أي كإلن فقاد اتزل اخن نمبر فقاد ايدلني مو انا كمت سمع قويز فرد فردي كا قنعيو انا بزعبا رأسي بعلي انت مسكركو مسكري حق اي كونن ايو نايز مسكر الليسي كالا اللو اتنسو بزعبا ايز مسكرو مسكر كا حق مخانو افلت اللهو نسخاتكم نبي يوهانس لأكوهم نسخان حق اي مسكره ازقنا نسخاتكم من تخدحنو ابل اللهم بر انا اسم السكر سب زغبال ايكون كل نسوز نددن زبرهن مبرح تنبره نسخاتكم كا باتي برهانو قرب قزي باكم لكم دليكم قناخي تتعبوي كفتس مو إلو زهابن قبري إذا أنا زقبر زلوخ قبري نسو عبوي كمزل أخن بزعباي يمسكر إيو مو أنا كم سكري وحن زعب مسكران مني إتزل أخن عبوي كا نسو بعلو بزعباي مسكري دمتسو كتو أي سمعكمن مثلونا إريئكمن اتنسوز الاخو اي امنكمن مو قالون احادركمن نزل العالم هيوت بتن صحفات اترخبو انا مسلكم سي تمرمرون عليكم نساتن كاب زعباي ينز مسكرا هيوت من تترخبو ناباي كتمصو اي تدلين يهم انا وداس السب اي قبلني فقر املاك كم زيبلكم كنا تفلتكم الله انا باسم ابي مصاخو امو اي تقبلكمن قال باسم رؤسن تمصخ نو كتقبلوا يهم نسخاتكم كاب حدعتكم كبرت التقبابلو نتا كاب حدا أملخ اتركب كبرت زيت دليو كمي إلكم كتأمنو يخونلكم أنا أب أبو زخصكم أي مسألكم
زخصكم سي اللو نسخاء تنسخاتكم تسفات قبرو موسيه ايو نموسيه انت تأمن وص نسو بزعباي صحيف اللومو نايد ما معمنكم ننيركم نتن صحفاتو كابزي تأمن وانقنا كميلكم دا نقاليك تأمنو معرف شدشته يسوس نحمش الشحسب كم ذات قبه قطري حده دحرزي يسوس نمعد بحر قليلا نسخة بحري تبريا دوس كده بزحات هزبقاء أب حمومات زقبرو تأمرات رئيهم نبرو مو صعبو يسوس دمع نبكرن ديبو أب أود مسدك مزامرتو تأمته فاسقات بعل أيهود دمع قريبو نبره شعي يسوس أعينتو قح أبيلو بزو حزبي نابو كمت سكول لرئيو نفليبوس زياتم من تخبال عس نجيرا كابيكن عدق إنا بلو اتيخو قبرو زدليوس بعلو فليتوو نبرا أمو ازيز بلو منتك عزبا إيو فليبوس كان نيكل التميئت الدينار أقواب أقوى الراس عيبات حومن إيه إلو من لسلو كابتم دك مزا مرتوس حادا نسوخا اندرياس حاوسم أون بيتروس حموش تغو قوس قامن كل التعاسا زلو قلعا أبزيالو زياتن جنان خندزز أكل سب انتهي تأمع بلو يسوس كا أغمطوهم بله أبتابو تاتي أخا أبو زح سعري نبره شو تأمطو قطرم كا أستاد حموش الشح سب أي زا أخلو نبرو يسوس نتم قوقو تات ألعلو أمس جنود نتم تأمطو هابم كابتا عساتات كا كمو ككم زدليو مغلم نساقو بدما دك مزامرتو زترفة قررس حانتو قاحي تتأفق أكبو بلم سلازي أكبو ترف إتوم زبالعو كابتن حموش تغو قوس غم عصر تو كبتما سب قرار رسمالو إتوم سبكا نتي يسوس قبرو تأمر تمسر أيو إزي بحق إتينا عالم كمت سزلو نبي إيو بلو يسوس دمما مت أمان زي عمكان قصوة كم زدلا يفاليتو كم بحدش بينو نابكران أغلسه يسوس بماي ماي كم زخده كتري عصر تشدشته مسمسي دك مزامرتونا بحري وردو أبجال بأتيوم كأناب سجر بحرنا بكفرنا هم كدو تسلميتو نبري يسوسو النباتاتم قنا أيمت سن نبري اتبحر قنا برتعه ببلا سلز نفسه يناوت نبري إسران حموشتن ويسالسا استاديوس مسكدو كأ يسوس بحري بحري إنا خد نبتا جال باك أرب كله ريئم وفرهو نسو قنا آلي آيت فرهو بلم شعو نبجال باك أتو ودليو تجال باك أبوه نبتز خد وزلو مدريبة صحت قدري عشران كلتن نتصبحيتو اتم ابسقر بحر الدو الام زلو هزبي بجكا حانت جالبا كال او كم زي نبرت دك مزامرتو تراين بينهم كم زخدو امبر يسوس نبتا جالبا كم زي اتو مسر ايو جناخ كالو جلابو كاب تبريادوس نبتا اتا قويتا مسبارخ انجيراز بول علابو تا ملتا شعو اتم هزبي يسوس كونوي دك مزامرتو أبو زيم هلاهم ريوم ساتم دما نبتن جلاب بأتيوم يسوس ندليو نبك فرناهم متو يسوس نيهيوت انجيرا كمزخوني قطر عسران حموشتن أبسقر بحري مسرخ بوخا ربي ما أزنا بزمت أخابلو يسوس دما تدولي نزل لهم سي انجيرا سلزبل أخومن زيس أقوكم إخوم بر تأمرا سلزر إخوم كمزيكم كم بحق إي بحق إي بلقكم اللهو ودسب نو أبو نسخة أملاح حاتم وإيومو نتي نسو زهبكم نزال ألم هي وزنبر بالعي انبر نزال حلاف بالعي أي تقبرو إلو من لسلم سلزي نساتهم قبري أملاح نقبر سنتين نقبر بلو يسوس كاه قبري أملاح بتنسو زل أخوك تأمن إيو بلم سلزي رئيناك الأملاكاس انتاي تأمر تأم وتقبر انتاي كتقبر اللوخة أبو تفنا كم تكبلعو كاب سماي نقيرها بوم زبل التصحفه ابرخاما نابلعو بلو شع يسوس اتي كار سماي زورد نعلمون هيوت ذهبناي املاح نغير ايمو نتي نغير حقي كاب سماي ذهبكم ابو ينبر نتي نغير اتي كاب سماي ذهبكم سي موسى كم زي كوني بحق بحق بلكم اللخبلم
شعون الساتون قويتاي اتي انجيرا اتخا كل ساحب النابلو يسوس بلم انجيرا هيوت اني ناباي زمت ايتامن باي زامن كا اكتو ايتامن ايو كناخا كم تزبل كخم ايو ريخم نس ايتامن كمنن ابوي زهبني زبلا ناباي كمت ايو نتي ناباي زمت كا اكتو نوت اي دربيون ايه انا فقاد تزل اخن نمبر فقادي من تخقبر ايكون كون كاب سماي وريد زلخو نودر ايو بو زامن زبلا نيزل عالم هيوت كركب انا ون بتاد حريت معلتي كتنسو زف عاد ابوي ايو مو كابتن سو زهبن زبلا بتاد حريت معلتي كتنسو انبر حدوكا كي تف ازون فقاد تزل اخن ايو قطري اربع الحدن شو دم ما اتكاب سماي زورد انجيرا انا ايه سل زبلا ايهود بزعبا او اقرم رمو امو ازس اتي ابونا ديون نحنا انفلطم يسوس ود يسيف دي كونن كما يلو دا كاب سماي ورد كو يبلالو يبلو نبرو يسوس مليسو بلوم نحر حركم اي تقرم رمو اتزل اخنا ابوي ازس صحابو انتزي كوينو نابي كمت ازق اليلون انا دم ما بتا دحريت معال تخطون سوئي اب نبياتون كلون كاب املاخ مهورات كونو ايوم زبل تصحفالو اتي كاب ابوي سمعن التمهارن زبلق آه نابي يمتس بجكا اتي كاب املاخ زخوني نبوز رأيه يلبون نسيو نبوز رأيه اتي بأي زأمن نجل علم هيوت كم زلاتو بحق بحق ابلكم اللخو نجيرا هيوت انيه ابوتاتكم ابرخا من نابلعو امو موتو كاب ازبن لعزبلم انتقي موت كاب سماي زورد نجيرا زيو اتي كاب سماي زورد نجيرا هيوت انيه كاب زنجيرا زيزبل عزبلن زل علم كنبر ايو إذا أنا من انتهي وتعلم زهبون قراء كآ سقاي إيو وطري حمسان كلتن سلازي أيهود إذا السقاءو كنبلع كمي قيرو كهبناي كألو إيلم نحاد حدوم تخاطعو يسوس بلم سقاءو الدسب انتزي بلعكم دمون انتزي ستخمسي هيوات كم زي بلكم بحق بحق بلكم اللخو سقاي زبلع دميون زستي نايزال علم هيوات اللاتو أنا ون بتاد حريت معال تخطن سوئيه سقاي بلع حقي امو دمي كاء مستحقي اتل سقاي زبلع دمي ونز ستي اباي ينبر انا ونابقو هياو ابو كمزل اخني اما انا سلا ابوي بهوت كمزل نخو كمو كاء اتل زبلع عني سلا بهوت كنبر ايو اتي كاب سماي زورد انجيرا ازي ايو كمتي ابو تاتكم زبلعو مانا امو زموتو اي كونن نزي انجيرا زبلع سي نزل علم بهوت كنبر ايو اب كفرناهم اب بيت صلوت كمهر كلو ايو ازي اتزاربه قال زل عالماوي هيوت قطري سوسا بزحات كابدك امزا مرتو نزي سميعم ازي زربا ازي سنكيو منك سمعو يخيل بلو يسوس دما دك امزا مرتو بزعبا زي كمزا برمرمو بلبو فليتو ازي دو يعنك فكو مالو ودسب نابتك ادم زنبرو خديب كلو انتتر ايو دعا كمي ايو منفس ايو هياو زغبر سغاس غله كواي تقمنيو زن انا زنغر كونك قالات منفس ايين هيوتون ايين يسوس اتم زي امنو عينوت مخانوم اتي زت حزون من مخانو كام مجمر تافليطو نبرمو زي امنو غنا اما كلكم الله سلاز دما اي اتي كاب ابي اتوهابو انت زي كوينس نا بايك مات زخل يلبون زبلكم بلم وترسس سان شدشتن كاب شعو جميرون بزوحات كاب دك مزامورتو ندهري التمرسو مسؤون اي كودن سلزي يسوس نتم عصر توكلتة نسخاتكم كه كتكودو دو تدولي اللوكم بلم سمعون بيتروس كاة قويتاي نسخان اي زلالم هيوات كالا اللوكا نمن اموكن كيد نحناس نسخة كرسوس ودهي او املاق مخان كاة امينان فليتنان اللونا يلو من لسلو يسوس كاة انسنا عصر توكلتكم دو حريكم اي كونكن حري خواهتكم قنا ديابلوس اي يلو من لسلم ازي زبالة خاب زعبا يهودا اسكرتا ود سمعون ايو كت حزو زلو نس ايو مو نسون كابتم عصر توكلتا حدا ايو Thank you.
ونجيل يوهنس معرف شعته يسوس أبا عالداس كتري حده درزي يسوس أيهور قتلوا ويدليوس لزنبرو أمدري هداك زور أيفتوان مو أب قليلا يزور نبره تي ناي أيهود بعالداس دما قريب نبره أحواتو دما بوؤو أأمنو النبرو مو سلزي إتم أحواتو بعلو كجهات نادليس بحبو زقبر يلبون مو ازي اتقبر انت خنكاس رأسخان عالم قلت دك مزامر تخا اتقبرو قبر من انت خريوس كابزن نقال امو انا مدري هدا كيت بلو يسوس كاا قزي قنا يبتحن قزي هم قنا كل ساعة تدالوي عالم ناخاتكم كتسال اي كالان ناي قنا قبرها كفو مخانو امسكري اي امو تسال عني اسخاتكم دانا بتبعال ديو انس قزي قنا يبتحن اي امو نابزي بعال زي قنا اي ديبن اي بلوم እዚ ምስ በሎም ኣብ ገሊላ ተረፈ ቁፅሪ 10 እቶም ኣሕዋቱ ምስ ደየቡ ከዓ ንሱ ድማ ሽዑ ናብቲ በዓል ደየበ ግና ኸ ተሓቢኡ እምበር ብግሁድ ኣይኮነን ኣይሁድ ግና በቲ በዓል ኣበይ ኣሎ ንሱ እናበሉ ይደልይዎ ነበሩ እቶም እኩባት ህዝቢ ድማ ገሊኦም ሕያዋይ እዩ ይብሉ ገሊኦም ድማ ኣይኮነን ንህዝቢ ድኣ የስሕታሎ እናበሉ ብዛዕባኡ ይካትዑ ነበሩ ናይሁድ ስለ ዝፈርሁ ግና ብዛዕባኡ ኣጊዱ እተዛረበ የልቦን የሱስ ኣብ በዓል ዳስ ከም ዝመሃረ ቁፅሪ 14 የሱስ ኣብ ፍርቂ እቲ በዓል ናብ ቤት መቕደስ ደይቡ ይምህር ነበረ ስለዚ ኣይሁድ እዚስ ከይተመሃረ ከመይ ገይሩ ጽሑፋት ይፈልጥ ኢሎም ተገረሙ ሽዑ የሱስ መሊሱ በሎም ትምህርተይሲ ናይቲ ዝለኣኸኒ እዩ እምበር ናተይ ኣይኮነን ፍቓዱ ክገብር ዝደሊ እንተሎ ንሱ ብዛዕባ ትምህርተይ ካብ ኣምላኽ እንተኮይኑ ወይስ ካብ ርእሰይ እንተኮይነ ዝዛረቦ ዘለኹ ክፈልጥ እዩ እቲ ካብ ርእሱ ዝዛረብ ክብረት ርእሱ እዩ ዝደሊ እቲ ነቲ ዝለኣኾ ክኽብር ዝደሊ ግና ንሱ ሓቀኛ እዩ እሞ ኣብኡ ዓመፃ የልቦን ምስዶ ሕጊ ኣይሃበኩምን እዩ ካብኻትኩም ሓደ እኳ ነቲ ሕጊ ዝገብሮ የልቦን ንምንታይ ደኣ ክትቀትሉኒ ትደልዩ ኣለኹም እቶም ህዝቢ ከዓ ጋኒና ኣሎካ መን እዩ ክቐትለካ ዝደሊ ኢሎም መለስሉ የሱስ ከዓ ሓደ ግብሪ ገበርኩ ንዅላትኩም ድማ ኣስተንኪረኩም ምእንቲ እዚ ሙሴ ግዝረት ሰርዓልኩም እዚ ድማ ካብ ኣቦታት እዮ እምበር ካብ ሙሴ ኣይኮነን ንሰብ ብሰንበት ትገዝርዎ ኣለኹም እቲ ሕጊ ሙሴ ምእንቲ ኸይፈርስሲ ሰብ ብሰንበት ዝግዘር ካብ ኮነ ኣነ ንሰብ ኵሉንትናዊ ብሰንበት እንተ ኣሕወኽዎ ደኣ ስለምንታይ ትኽሪ ኢለይ ኣለኹም ቁኑዕ ፍርዲ ፍረዱ እምበር ላዕለ ላዕሊ ርኢኹም ኣይትፍረዱ ኢሉ መለሰሎም የሱስ እቲ ክርስቶስ ድዩ ቁፅሪ 25 ገለ ካብ ሰብ ኢየሩሳሌም ድማ እቲ ክቐትልዎ ዝደልዩስ እዚ ዶ ኣይኮነን እንሆ ንሱ ብጉህድ ይዛረባ ኣሎ ንሳቶም እውን ገለ ኣይብልዎን እዞም መኳንንቲ ደኾን ንሱ ክርስቶስ ምዃኑ ብሓቂ ፈሊጦም ኮይኖም ግና ኸ እዚ ካበይ ምዃኑ ንፈልጦ ኢና ክርስቶስ ክመጽእ ከሎ ግና ካበይ ምዃኑ ዝፈልጥ የልቦን በሉ የሱስ ከዓ ኣብ ቤት መቕደስ ክምህር ከሎ ዓው ኢሉ ናይ ትፈልጡኒ ካበይ ምዃነ እውን ትፈልጡ ኢኹም ኣነ ብርእሰይ ኣይመጻኹን እቲ ዝለኣኸኒ ግና ሓቀኛ እዩ ን ንስኻትኩም ኣይትፈልጥዎን ኢኹም ኣነ ግና ካብኡ እየ ንሱ እውን ልኢኹኒ እዩ እሞ እፈልጦ የ በለ ስለዚ ክሕዝዎ ደለዩ እዚኡ ስለ ዘይበጽሐ ግና ኢዱ ዘለዓለሉ የልቦን ካብቶም ህዝቢ ከዓ ብዙሓት ብኡ ኣመኑ እሞ ክርስቶስ ምስ ዝመጽእ ኸ ካብዚ ንሱ ዝገበሮ ትእምርቲ ዝበዝሕ ዶ ክገብር ኢሉ በሉ ገላዊ ፈሪሳውያን ንየሱስ ክሕዝዎ ከም ዝተለኣኹ ቁፅሪ 32 ፈሪሳውያን ድማ እቶም ህዝቢ ብዛዕባኡ እዚ ኢሎም ከም ዘግረምሮም ሰምዑ ሊቃውንቲ ካህናትን ፈሪሳውያንን ከዓ ክሕዝዎ ገላዊኦም ለኣኹ ስለዚ የሱስ ገና ቅሩብ ዘመን ምሳኻትኩም እየ ናብቲ ዝለኣኸኒ ከዓ ክኸይድ እየ ክትደልዩኒ ኣይ ክትረኽቡንን ኢኹም ናብቲ ኣነ ዘለኹዎ ከዓ ንስኻትኩም ክትመፁ ኣይኮነልኩምን እዩ በሎም ስለዚ ኣይሁድ ንሕና ክንረኽቦ ዘይኮነልናስ እዚ ናበይ ክኸይድ ኮን ሓሊኑ እዩ ናብቶም ኣብ ሃገር ፅርኢ ፋሕ ኢሎም ዘለዉ ደኾን ክኸይድ እሞነቶም ፅርኣውያን ክምህር ሓሲቡ ኮይኑ ክትደልዩኒ ኣይ ክትረኽቡንን ኢኹም ናብቲ ኣነ ዘለኹዎ ክትመፁ ድማ ኣይኮነልኩምን ዝብሎ ቃልሲ እንታይ እዩ ተባሃሃሉ ማይል ሂዋት ቁፅር 37 በታ ድሕሪቲ ዓባይ መዓልቲ በዓል የሱስ ደው ኢሉ ጨደረ በለ እውን ዝጸመየ እንተሎ ናባ ይምፃ እሞ ይስተ ብኣይ ዝኣምን እቲ ጽሑፍ ከም ዝበለ ካብ ከብዱ ሩባታት ማይ ሂይወት ክውሕዝ እዩ
يسوس جنا سلا زي كبره منفس قدس اي وردن نبره ما زب زعباتي اتم بووز امنو كقبلو زلهم منفس اي التزاربه شو كبتم حزب حيالو ازي زربا زي سمعهم زب حق النبي يبلو قالوتون ازي كرسوس يبلو قاليهم جنا كرسوس دخون كاب جليل لازم تصخينو اتي تصحف دو كرسوس كاب زر داويت كابتا داويت زنبر عدي كاب بيت ليهم كم زمت ساينقرن يبلو شعوك أبتم هزبي بزعبؤو مبفل لاي كوني قالي أم كآه كحزو دليو يدوزل على اللقنا يلون قطري أربعا حمشتن اتم قلاو خانا بلك أون تكاناتن فرساويان المتو نساتم دماء كميكة زين تاكمو بلوم اتم قلاو كمزي سب ايزي جيرو كب سب اي تزاربن إلو ملسو فرساويان كآه نسخاتكم وندوس حيتكم إخم كاف مقالن توي كاف فرسان كه وز امن الدو الله اذا حق زي فلت حزب زي كنارغم اي الى ملسلم حدا خباتاتهم اتقدم بلاي كناب يسوع زمصني قديموس حقنا خ نسبدو قدم كيتسمعن اتزغبرو كيتفلتن يفردو ايو بلم نساتهم نسخاون دو كاب غليلا اخا مرمر امو كاب غليلا نبي كم زيت نس كتري اخا الى ملسلو كلهم كان النبيتهم كدو معرف شمنته ابزمت زترخبت سبيتي قطري حاده يسوس جنا ناب دبر زيت كده مدري مس وجهه انجيو كان بحدش ناب بيت مقدس مصه بزلوت حزب ونابو مصه تقمطوا فاه يمهرم نبره صحفتن فرساويان اندما ابزمت ترخبت سبيتي نابو امصيوم اماكل دو ابيلوم ممهر ذا سبيت زي اكذم كلاتت حيزا كم زي ازبلت كاب دار بامن كتموت موسي بحقي عزيزنا الله مسخخه بزعبا انتي تبلبلوا مخصصي من تكرخبلوا ازي لهم فتنوا يسوس كعدنينو بصابعو ام مدري صحافه دغاغيمم مسحاتتو خاطن عيلو كبخاتكم حتى زي بلوا نس قدم امني يود قلا بلم كم بحدش كعدنينو ام مدري صحافه ساتم جنا ازم السمعو بحلنا ام ترت امه كاب عبيتي جميرم كساتم دحروت كلهم ببحد وصو يسوس مستا اما كل دو الى زلا سبيت بينو ترفه يسوس كا قنعلو بزيتا سبيت حد اوكا كم زيل ومسراي ات سبيتي اتم كسستخدا بيالو زفرد اكيدو يلون بلا سفا حد اوكا غويتاي بلتو يسوس دما انون اي فردكن ايه كده امه دجم هاي تبدل بلا يسوس ني علم برهان ايو قطرة عصر تخلطي شعو يسوس انا برهان علمي اتزي سعبان برهان هيوات كركب انبر بتسلمات اي كخيدن ايو الو كم بحدش تزاربهم فرساويان كعان نسخار نر اسخار تمسكران لقا مسكر كحق اي كونن بلو يسوس مليسو بلم انا نر اسي اكو انت مسكركو كابي كم زمت اخو نابيون كم زخيد افلت ايامو مسكري حقيو نسخاتكم قنا كابي كم زمت اخو نابيون كم زخيد اي تفلتنيكم نسخاتكم فرد سقايكم اتفرد زلكم انس نحدكو اي فردن ايه انا نأتزل اخني ابون اينا انبر بين ايكم كل امو انا انت فردكو كاف فردي حقيو مسكر كنت تسبسيح حق مخانو ابتحقكم صحف الله انا ايه بناي رأسي زمسكر زلكو اتزل اخنا ابيوني مسكر اللي الله سلزخ ابوخاخي ابي الله بلو يسوس دما ناي ويس نبي اي تفلطنيكم ناي انت تفلطن قنا نبيون مفلطكم ونيركم ايلو ملسه يسوس ابيت مقدس ابت اساطن مطوات كوينو يكمهر كله ازي قال زي تزاربه كناخي جزيو قنا سلزي بطحي زحزو يلبون زي امن كله كموت اي قطري اسران حدن سلازي يسوس كم بحدش انا اخايد اللخو كدولينيكم بحقاتكم كاختموتيكم نبتا انا زخدو نسخاتكم كتمتسو ايكونالكم ايو بلو
شعو ايهود نبتي انا زخدو نسخاتكم كتموت سايكون الكمن ايو مبالوس ننفس دخون بعلو قتلا ايلو بلو نسخ انا نسخاتكم كاب تحتي ايخم انا قابل عليه نسخاتكم كاب زعلم زي ايخم انا كاب زعلم زي ايكم كون انا مخاني انت زي امنكم بحاتاتكم كتموت ايخم امو سلازي ايه بحاتاتكم كتموت ايخم زبالكم بلو شعو نساتهم نسخة من ايخا بلو يسوس كا انا اتي كاب قدم نقرككم زنبركي زعبقكم زاربون زفردون بزو حلوني اتزل اخن نقنا بعال حق ايو كاب اوز سمعكون عالم نقر اللقو بلوم نساتهم بزعبا ابوكم اتزاربون اي فلطن سلازي يسوس نود سب بلعل مسابلكم كمتي ابو يزمهرني كم اوكم زنقر انبرا انا مخانين كاب رأسي حانت كم زي قبرن شعوك تفلتيكم اتزل اخني خام سيالو كل ساعه بهزبلو اقبر ايمو بيني اي حد جنن ايو بلم حق اي حراك توصاكم ايا قطري 30 نسو زمستزاربه بزحات بو امنو سلازي يسوس نتم بو ز امنو ايود نسخاتكم ابقالي انت تصنعكم بحق دك مزامرتيكم نحق تفلطوا ايكم اتحق دما حراك توصاكم ايا بلم نساتم كا نحنا زر اي ابراهام اينا بارد كوينا نتغزانا يكتو يبلنان كميل كا اخا حراخ توصيخم اتبلنا زلقا ايلم ملسلو يسوس ملسلم بحقي بحقي بلكم اللخو حتيا زقبر زبلن السباري حتيا تيو باريا خا اببت نخلو قزي اي نبرن ولود قنا نخلو قزي اي نبر ايو سلازي ودي حرا انتا اوصاكم بحقي وصات حراخ تكونيخم نسخاتكم زري ابراهام مخانكم سي افلت اللهو قالي او خاتكم سلازي اتوغنا كتقتلوا نتدل يالخوم انا اب ابي زري اخو زرب اللهو نسخاتكم كا اب ابكم زري اخو موت غبر اللهو نساتم ابوناس ابراهام ايلم ملسلو يسوس كا ولد ابراهام انت تخونس غبر ابراهام مغبركم نيركم حجغنا انا اي كاب املاح السماء اخو حق نز نغركم سب اي كتقتلوا نتدل يالخوم ابراهام كم زاي غبرن نسخاتكم سغبري ابوكم دات غبر اللهكم بلم نساتم نحناس كم منزرنا اي تولدنان حدا ابو اللهنا نسخا املخ اي بلو يسوس بلم انا كاب املخ اي زوص اخون زمص اخون مو نسودا لي اخون ينبر بعلي اي مص اخون سلازي ابوكم املخ انت زخون سي ناي مفكركم ننيركم سلامنتاي كيكم زرباي زي تستوعلو قاليك تسمعو سلازي يكون لكم اي نسخاتكم كابتي أبوكم ديابلوس إخم تاتمنيت أبوكم كتقبر وانتلولي عنكم نسو كام جمرتا قتال نفسي حقي أبو سلزي البون أب حق آيت سنعن حسوت كزارب كلو كابروس إيو زارب حسوي إيو مو نحسوت ون أبو آئيو نايقنا حق إسلز نقركو أيت أمنون كابخاتكم بحق أفزرت عنخي من ألو حق إز زارب كابكم كخي سلمنتا إدعا زيت أمنوني هذي كاب أملخ زخونو مقال أملخ يسمعيو نسخاتكم قنا كاب أملخ أيكم كومن ما سلزيكم زيت سمعو يسوس كرمي أبراهام كم زنبرة قطري 48 أيهود كا سامراوي مخانكا غانينون كم زلقاس صبوء دون بلاي اللونان إلم من لسلو شعي يسوس أنس نبوي داء يخبرو اللخم بر غانين سيه بالليين نسخاتكم كا تحسروني اللخم انا نرأسي كبرت ايدلن هي تزدلن زفردن قنالو قالي زحلو انتلو نزل عالم موت كم زيرئي بحقي بحقي بلكم اللقو إلو من لسلم ايهود دما قانين كم زلوكا حجي فلتنا ابراهام اكا مويتو نبياتون نسخا قناك قالي زحلو نزل عالم موت اي تعمل ايو تبلا اللقا كابتي زموت ابونا ابراهام دو نسخا تعبي نبياتون مويتوم نرأسخا من تقبرا اللقا بلو يسوس كأنا رأسي انت أخبركو كبرتي فريو بلون زخبرن اتي نسخاتكم أملخنا تبلو أبوي إيو نسخاتكم هاي تفلطون إيهم أنا قنا فلطي هاي فلطون انت زبل كمخاتكم حسام خونكم يري أنا قنا فلطو قالون حلو إيه أبوكم أبراهام معالتي كري تحقوسي رأيو أمو بحبلو إلو من لسلم ايهود كا غانا 50 عام تقام زي قبركاس نا ابراهام دور إخايا يخابلو يسوس كا أنا ابراهام كا يتولدو كم زلقو بحقي بحقي بلقو مالقو بلم سلازي كدربيلو امنا العلو يسوس قنا تحبئي
كبيت مقدسون بمأكلهم حليف واتح معرف تشعته يسوس بعوره زتولده كم زحوه قطري حدا كحلف كله بعوره التولده سبع رأيه دك مزامر تدمع ممهر عور كوينو زولد سي من إيز بدله نسودو ويس ولدو إلى محتتوه يسوس كعاد قبر أملاك أبو من تكقها الدعا ينبر نسو أي بدله ولدو أي بدلو معالتي كلا قبر تزل أخني كقبر يقبانيو حدا وكاك كعيلا زي كالو لي تتمتع الله أنا بعلم كله برهان عالم إيه إلو من لسنم زي إلو نام مدر الطفبله بتي تفتافون تصابري قبره بتي تصابري خاة عينتو التعور لك يمو أبتيك علي سليهم ترقامي يقولوه كيركا تحتصبلو كيدو تحتصب النار أيهم تملسه سلزي إتم قروابتون إتم قدم كل من كله زرقي وزنبرون زيسة تتقاميتو زي لمن زنبر الديكونن بلو قليهم نسو ايو بلو كالوتكا ايكونا نؤدا يزمسل بلو نسوغنا انبا ايه بله سلزي نساتون كميلن دا عينتخات خفتا بلو نسوخا اتي يسوس زبهال سب اي سابر جيرو عينتي لقيو كيد امو النابس ليهم تحات سب بلني كيدكم متحاتي بير ريخو هلو من لسلم اتي سب اي اتخي ابي اللو بلو نسوخا ايفلتن بلن اتي زحاوي عورن فرساويانن قطري عصر تسلسه نتقدم عور زنبرنا فرساويان وصدوه اتايسوس صبر بيرو عينتو زخفت الله معلت قناسن بت يا زنبرت سلزي فرساويان كمي يلو كم زرعيه كم بحدش حدتوه نسخاه صبري ابعينتي قبر اللي تحصبكو اموري اخبالو شعو كابتن فرساويان حيالو ازي سب ايزي سنبت كابزي يخبرسي كاب املخا يكونن بلو قالوا دم حط السبد اكم غيرو كمز بلت امرات كدبري فيل بلو امن قوم كام فلنا يكون شعمل شنو تعور نسخخن عين تخخ في تلك ايو مو بزعبو انتي تبل بلو نس دم النبي ايو بله اتم ايود غنا نولدي ات عين تخفتالو كسعز صوعو عور نيروس كمز راي امن ون امو ازد ات بعور تولد تبلو ودكم ايو حجدا كما ايلو يري الله الى محاتتو اتم ولد دما ازودنا مخان بعورون كم تولد نفلت حجقنا كما يلو كم زرعي اي نفلت من سي عينت كم زخفت الله اي نفلت انينا نوحتت ونسو بتحيو بنير اسو بعلو يزارب الى ملسو ايهود نسو كرسوس اي يلو نزمسكر كبيت صلوت كسغو حقيقوم نبرو ما اتم ولدنا ايهود سلاز فرح يوم ازبالو سلاز اتم ولدون نسو بتحيو نوحتت وبلو قطر عسران أربعتن شعونة عور زنبرة سبعي كال أي ساعة صويعهم السبعي زي حتى مخانون نحنا نفلتنا ناملاق كبرها ببلو شعون السماليسو هنس حتى مخانو أي فلتن عور كم زنبركن حجي إرئي كم زلخن إذا حانت نقر إزي آي زفلت بلو شعون ساتو منتاي كن قبر الكاكميك جيروس عين تخاقفت الكابلو نسغا قدمي حجي نقيركم أي سمعكم نمنتاي كن بحدش كتسمعو تلالي عنكم نسخاتكم وندو دكو مزامرتو كتكونو تدولي عنكم إلو من لسلم تصرفو مو نسخا ودو مزمور إخا حنا قنا دكو مزامرتو موسيئنا حنا سأملخ نو موسيكم التزارو ونفلت قلونا الزقنا كابي مخانو عين فلتنين بلو التسب أي كابي مخانو زي مفلاتكم زقرم إيو ناي قنا عين تاي كفيت اللي ناملخ زفره فقادون زقبرن تلو نوو يسمع عمبر أملخ نحطان كم زي سمع عم نفلتنا نبعورو التولد السب حدو كو عينتو كم زخفتلو كابت انت كوتو ايت سمعن ازي كاب املاخ انت زي كونسي قلخ قبر اكو عين متخالو نيرو إلو من لسلم نساتم كا نسخا كل انت نخاها بحاطيات التولد كا إخا نسخا دو نانا تمهرنا اللوخا إلو من لسلو ناو تساون او تسو عرات اللبي قطر سالسان حمشتن يسوس ناو تساي كم زو تسو سمعي
مسرح خبوخا أتاو بودي أملاخ دوتا أمن إخابلو نسخة أبوي تايبو كأمن سي من إيو نسوئي لمن لسي يسوس دماري إخايو إذا مسخة الزارب زلو نسوئي بلو نسخة أبوي تاي أمن بلي سقد اللون يسوس دما أنا إتم زيري إيو من تكري إيو إتم زري إيو خاها كعرو إيه نبز عالم زي أب نفرد زمات أخو بلي كابتم مسؤز اللو فرصوين حيالو زي سميعهم نحنا خا عورات مخانا دينا بلو يسوس دما عورات انت تخونس حتى اتاي مخانوكم النيرو حججنا نري علنا طولو اللهم سلازي حتاتكم تصنعين بربلهم معرف عصرته من السلاح يا واي قواسا كتري حادة اتين ابدن بأباقع بأفدق زي أتو بخالو وغنز حكور مسو سراقم قحيلان كمزخوني بحكي بحكي بلقم اللهم اتي بأفدق زي أتو قنا نسو قواسا باقعيو نو تحلو دقي يخفتلو اتن أباقعون قالي سمعا نتن أباقعو خأب بسمن تصويعي يوفرن نتن أباقعو مس أوفرن دما أكدمين يخيد أتن أباقعون دمتس إيلاليها إيان أمو يسعبو دمتس قالق زي فلتاس لزخنا نخالق قابو يقالب أمبر هيسعبوون إيان يسوس إزم السلازي مس سلالهم نساتم قنا نتئ تزاربهم هيستوعلون قطري شعاتة شعو يسوس كم بحدش بولم أتي دق أباقع أنا كم زخنكو بحكي بحكي بلقم اللخو اتم قدمي زموت كلاتهم سرقتن غحلوتن ايام اتنا باقع قنا اسمع امن ايان اتدق انا بعايز اتو كدحن كاتم كوتن مغاسيون كركبي سرق بجك خسرقن كحردن كطفن الو ايمتن ايو انا قنا هيوت مسترفو من تكرخبا ايزمت اخو قطري اثرت حاده اتحيا واي غواسا انا اتحيا واي قواسا هيوتو بجابا قعو يحلفا اتبع العصب قنا قواسا زي كوني اتنابا قعون زي طريتو تخلا كمتس قلو انتر اي نتنابا قع حدي قوان يهدم اتي تخلا دما نتنابا قع يزارفا فحون يبلن فعال عصبي يمو يهدم قدي اتنابا قعون يقولون حيا واي قواسا اني نبا قعي فلتن اتنابا قعون يفلتانيين كم تأبونا أي زفلتني أنا ونبو فلتأي لنفسي كأبجاتا أباقع إحلفاء كم زمو قواسا زي كونا قالو تباقعونا اللواني ناتاتا دما كم تسانيه قالو انكسام عائيا حدا ما قواسا خونايا قواسا إن ون حدا أنا ننفسي بجاك إحلفاء مليسون كوستائي أمو سلزي أبو يفكرني إيو بعلي إيه بجاز إحلفاء أمبر كبايز وسداس يلبون بجاك كحلفا سلطان اللون مليسك وسداون سلطان اللوني نزات ازاز زياء كاب أبوية اتقبل كوا قطري عشر تتشعته بزعبا زي زربا زي دما أما أكل أيهود كان بحدش مفل الايكواني شعو كاباتاتهم بزوحات قانين حزوه يعبد اللو انتهي لكم ويكم اتسمحوا بلو كالو اتقنا الزربا زي زربا عود ايكوانن قانين دو عين تعورات كخفتي كالو ايوالو بعل محداس انتصابيت مقدس كتر عسران كلتان أبير ساليم بعل محداس بيت مقدس كوني كرمت خاء نبره يسوس دماء بيت مقدس أب قبل سلومن يمالالس نبره شعو أيهود أخببو أمو كسع مازك إخال لح أتبلنا نسخة خرصوص انتخون كا أجهد كان قرن بلو يسوس مالل سلوم نجيركم أي أمنكم زب السماء بيز قبروز اللوه قبرتات يمسكر اللي اللو نسخاتكم قنا كمتي زبالكم كابتنا باقعي سلزيكمكم اي تأمنون ايهم اتنا باقعي قنا دمتسي سمعا انا خاي ايلليين نساتن ون يسعباني انا خاي وزل ألم اهبا نزل ألم دم اي تفعان ايان كاب ايدي ون زمن زعني البون اتنا اتاتن زهابنا ابوي كاب كل عبي ايو كاب ايد ابوي حدو قا اكمن زعن زخيلي البون انا نابون حدينا كتر سلسان حدن أيود بدار بأمن خاطلو كم بحدش أمني على العلو
يسوس كعكب أبوي بزحسن أي قبر تتعري إخوهم سلا أينايو قبري إخوهم بدربة أمنك تقتلوني التدالي زلهم إلو من لسلم أيهود كعا سلا تمتراف كان سبك نسخة نفسها أملاك سلا مقبار كان مبر سلا تتبق قبر تتكاس أي كونان دمن إن قتلك إلو من لسلو يسوس من لسلم أبحقكم أنا أمالك تيخم بلكو زبل دعاية تسحفن إيو نتم قال أملاك زمت سلم أمالك تكاب زبلهم صحف كفرس أي كألن إيو نتي أبوز قدسو ناب علمون زل أخو قدا ود أملاك إيس لزبلكم كما إلكم تتعرف على الخاتب لني اللهم قبر أبي أنت زي قبركو أي تؤمنوني أنت قبركو قنا أبو أباي مهلاو أنا ون أب أبو مهلاوي من تختفلتون كتستبهلون سي نايو قا أنت زي أمنكمني نتي قبري أمنوا مليسون دماك حزوة دليو نسقنا كاب أداوم ملوئ قطري أربعة كم بحدش نبتا يوهانس كدم يتمق الله زنبرا السفران أب معدو يردانوس كده أب أون تقمته بزحد ما نبقو متيام يوهانس حانت تأمرات أقوال أي قبرن اتي يوهانس بزعبو التزارو زبلو كلو قنا حق خونه بلو أب أون بزحد بو أمنو يوهانس معرف عصر تحده على أزار كم زموته قطري حده أبتانيا أبتا عدي مريم مرتان حبتان على أزار زسمو حموم سب أي نبره مريم إتان قويتا قدي كبئي زلخيتو بتوغل إساون أقارو زدرزتو إيا إتحمومون على أزار حوائي سلزي إتن أحاتو قويتاي إتتفكروس إنو حميمو اللو إلى النبي يسوس لآخا يسوس زي سمعو إذا حمام إذا ود أملاك بقوم أنت تخبر نخبر أملاك إيمبر نموت هيكون نبله يسوس نمرتان نحبتان على أزارن يفكرم نبره محمامو من السمعك أبتزلوا السفرة كل تمعتو عليه دخل زين دك مزامرتو دقيم نعناينا مدري يهودا نخيد بلوم دك مزامرتو خا ممهر وأمهو أيهود بدار بأمن قتلو خا يدلين يرمسي مليس كادونا بأتخيد بلو يسوس كا معلتس عصر توكل تسعد ديكونتن اتي بمعلت زخيد برهان اذا عالم زي ازرئي سلا زخونا اي انقفن اتي بليت زخيد قنا برهان سلا زي بلو ينقف ايو الو من لسا ازي الدزاربة دحر زي دماغ الازار فتاوينا دك اسوالو انا قنا خاب دك اسو من تخطن سوك خيد ايه بلو شو دكو مزامرتو قويتاي دك اسو انت خوينوس كتعي ايو بلو يسوس بزعبا موتي ايو التزاربة ناتاتم قنا بزعبا ناي تخنس دك اس التزاربة مسلم شو يسوس بجهده الأزر ميتو أنا أبو بزي من باري من تفت أمنس بزعبكم حق وصلخو جناخ نعناي نبؤ نقيد بلهم سلزي اتدادي موسى بلو توماس نتم بتشتو دك مزامرتي نحنا ونك مسوق نموت نقيد بلهم تنسأين موتن يسوس إيو قطر عصر تشوعته شو يسوس مسمت أم قبر أربعة معلت جيرو رخبو مقرب بيتانيا نيورسالم استاد عصرتو حمشته استاديوس ابيل ايو كاب ايهود ما بزحات بزعبا حون كتسنان عونا مريمن مارتان مطيم نبرو مارتا ممتصا يسوس سميعا كتكبلو وصت مريم غنا ابيت تقميطا نبرت شعو مارتان يسوس غويتاي ابز انت تنبرسي قدي حوي ايموتن نيرو كنا حجون كاب املاخ زلمن كازبل املاخ كم زهبكا افلط اللهو بلتو يسوس دما حوكي كتنسئيو بلا مارتا دما بتاد حريت معلت بتنسئي كم زتنسئسي فلت اللو خبلتو يسوس كا تنسئين هيوتن اني اتبع ايز امنس انت متوقع بهيوت كنبريو نفس وكف بهيوت زلو امو بايز امن كأنزل على مايك موتن ايو زدو تأمني اخي بلا نساو وقويتاي نسخاتي نب عالم زمت سكرسوس ود املاخ مخانكا امين اللو خبلتو إذا إلا كدت نماريام حبتا دما السلاح إلا ممهر متسيو يتسوعكونا اللو إلا تسوعتا نسازي مستمعات كالتفا تنسات نابقونا كدت يسوس أبتا مارتا تقبلتو صفرا سنحن برنا بعدي قناء آياتو النبري
هتون كتصانا نعوى مساء عبيز زلو ايهود قنا مريم كالتفا بدد مبالا وطسان ريومنا مقابر كيدا عبو كتبكي ايه إلو مساء عبوا مريم نبتا يسو زلو اصفرا متيا مسر ايهتو عبو قروتا دفيا قويتاي عبزن تتنبرس قد حويا يموتني ربالتو شعو يسوس النساء كتبكي كلا هتون مساء زمتو ايهودون كبكي خلو ريو بمنفس تكيزو انحنا انا ايه أبي أمبيركم وبله نساتم قويتاي نعام ورئي بلو يسوس نبعي سلزي أيهود اسكي رأيو كنده يفكروني روالو قل يوم قنا أزن أعين تتعور زخافتس نزون كم زي موت كقبر دخون أي مخالن بلو الأزار كم استنسي قطري سلسان شمنتن شو يسوس كم بحدش بلو بوتك كزي نبت مقابرون متزي هزقنا بأمنة التعطوة بعدتيو يسوس نزي إمني العلوة بولم مارتا حبتي تموتك آه قويتاي رابع تقير إيو مو فتسيمج أني إيو بلتو يسوس انت تأمنس كبر عملاق مر إخي دو أي بالكوخون بلا دحر زينتي إمني العلوة يسوس قا عينتو نلعلك وحبلو أبو سلل سمعحاني مسقنا كاللوخو زمدو إلوم زلو هزبي نسخاكم زلا كاني منتي كأمنو دعي أزيز بالكم بر أناس كل ساعة كما تسمع عني فلت ألقه بله زمس بله الأزر نع نوت أي وتا إلو بعبيد دمتش أدره تموت بجنزو عداون عقارن بسر قطون بما أرمي عفتوقن جنو كل وتا يسوس دم فتحوه أم يخد حدقوه فلم أيهود يسوس قتلوه كم استمخرو قطري أربعة حمشتن شو كاب أيهود بزحاتنا مريم زمتو نتنسو زغبرو ريئم بو آمنو غليم غنانا فرسايان كيدم اتيسو زغبرو نغروم قطري أربعة شوعتن اتم لقاون تكهاناتن فرساويانن كا وعلا اكيبم ازي سب ايزي بزوح تأمراتي قبرا اللومو انتاي نقبر تمزي انت حدقنا يو كلو بو كأمن ايو رماويان دمامت يوم مدرنان هزبنان كوسدو ايام بلو حدق باتاتم كايافاز سمو بتا عمتي تأليك كهانات زنبرة نصفاتكم غلق قايت فلطنيكم كل هزبي كابت أفس حادي سبعي بجه هزبي انتم وتيكم زحشنا كتو هيتحسون إيهم بلم بتا عمتي تأليك كهانات نبرة مو يسوس بجه هزبكم ووتكم زلو تنبيو أيهم بر زيزبالس كابل بواعين كونن نتون فحز بولودك أملاهون نبحادك كوبم أيهم بر بجه هزبت رايكم ووت أي كونن كابتا معتي تأجميرم قتلوه تماخرو قطري حمسان أربعة دهرزي يسوس تقا برخان بزلا مدري افرمنا بتبه الكتما كده امبر اما كل ايهود بقلت سايت ملالسن مسدك مزامرتون ابقى تأمته فاسقا ايهود دم قريبو نبره بزحا السبكاء كرمي بعال فاسقا رؤسهم كنصهو كابتا مدرنا بيرسالم ديبو شعو ايهود نيسوس يدلي ونبرو عبيت مقدس دو إلمون نحد حدو من تاي مسلكم نبز بعال دخون اي متسن ايو تبها هالو اتم لقاون تكاناتن فرساويانن كا من تخزو ونتان السوز اللو اصفرا زفلت انت اللو كحبر اللوم عززو يوهانس معرف عصر تغلته يسوس أبي تانيا شتو كان استقبه قطري حاده شعو يسوس شدشتا مع التكرمي فاسيقان نبتان سو كاموتا زدن سو على أزار زلوها نبي تانيا متسه أبا أخا درار قبرلو مارتاون تقلقل نبرت كفتم مقامتو حادقا على أزار إيو مريم دم حادنا تربزوح زواقو كبي كبي سوري ناردوس وسيدا بوو جيرا أغار يسوس لخيت بتصغر رأساون درزتو تابيت كعب مأزا اتكوديك بإملأت كابتم دك مزامرتو حادة اتكاد حزوز اللو يهودا اسكورتاوي ودسومون قنا زكوديك بإزي كمي قدان سلستمي اتدريم تشيتو سندخاتات زي وهاب بله ازيز بله سرع اصل زخونه يمبر ادخاتات حليل لوم ايكونن محفدا مسؤونة بره
كابتي أبو زأته ونيل قلنا بره سلازي يسوس تخاتات سي كل ساعة مسخاتكم علو نايقنا كل ساعة عيترخبونني هم أمو نمعاد تقبري حاليات تقيا هدى قابلة قطرت شعته دحرزي كاب أيهود بزحة سبي يسوس أبو مهلاو فليت أمتو نتي كاب موتات زتنسو الأزار ونكريو أمبر منتي يسوس تراي إلم أيكونن زمتو بزحات أيهود بمخنيات الأزار ناقضوا بيسوس يأمنوا نبرو أمو لك أنت كهنات نالازار دمك أطل وتمخرو يسوس بعبي كبري يرسالهم كمزة أطوه قطري عسر تغلته نصبحتو تنبع عالزمت بزوح زبي يسوس نبي يرسالهم كمزمت السميعو جنافر أمسيال إلون كأبال ووتو ناتشد روخ أهو سأنا بسميك زي أبهير زمت نقوس إسرائيل بروخ إيو بلو كمتي أتقوال تسيون هاي تفرهي إنه نقسكي أب تصعب أدقي توتحي ما تسألو إلو تصحفه يسوس كا تصعب أدقي رخيبو توتحو دك مزامرتو نزي نقرزي قدم آيستو عالوان يسوس مسكبر قناع شعو إز نقرزي بزعبو كم تصحفن نساتمون إزي كم زقبر اللو زكارو إتامونا على أزار كم أبرت أويعو كم موتات كتنسو خلو مسوز نبرو هزبي كاي مسكرو لو نبرو سلازيتهم هزبي زيت أمرات زي مقبارو سميعهم كأبالو ووطو الشعب فرساويان نحد حدهم حانتو كاكم زي تسلطو تريو قالوهم انهو بعالمو دير دحري يسعب قالو طبح أهالو يسوس بزعبا موتو كام استزاربه قطر عسرا كابتن بتي بعال كسوكدو زديبو كحيالو ترعويان نبرو نساتم نا فليبوس بعال بيت سايدا ناي قليلا متيوم ويتاي نيسوس كن ريو ندلي علونا يلم نمانو فليبوس كا كيدون اندرياس نغرو اندرياس ان فليبوس اندما كيدوم نيسوس نغرو يسوس دما ملي سوبالم ودسب كخبر جزيو بطيحا ايا فرسرنا ينا مدرن تزي ودقاتن زي موتاتن بينا ايا تنبر انتو موتات قنا بزوح فراكم اتفري بحقي بحقي بلكم اللهو نيواتو زفتوا خطفايو اتن يوتو ابز عالم زي زسال اغنا زل عالم يوت كحلوا ايو زغلغلن انتلسنا اي سعبني ات زغلغلن دما ابتا انا زلخو ابو كخون ايو زغلغلن انتلن اون ابوي كخبره ايو حجس نفسي قهي الله انت يم كبل ايه ابو كابزا ساعات زي ادحناني كنا خم وانت زي نبزا ساعات زي امتصخو ابو نسمك اخبره شعوب كاب سماي انا اخبيري الله كم بحدشون كخبره ايه زبل دمت سمصاي شعتهم دو إلهم زلو هزبي إزي سميعهم نقدو إيو بلو قال يوم ملأخ أباد آية تزاربو بلو يسوس مليسو بلو إزي دمت سزيم انتا خاتكم إيو زمتسه مبرم انتا يكونن فردز عالم زياء حج بتحي قزاز عالم زياء حج نواتس أخدر بأيو أنا ون كاب مدري العلم سبلكو نخلونا بايك صحبو إيه بخميز ما السلام موتا كمز موت كمال كتلهم إيو إزيز بله سلازي اتوم هزبي نحناس الكريسوس نزل عالم كم زنبر داء كم حق سمعنا نسخاقنا كم إلكا إخا ودسب لعل كبلي قبوي تبل زلخا اتو ودسب اتيخا انتو اي لهم ملسلو شعو يسوس قنا نقرب معالت برهان أما أكلكم اللو سلمات كيركبكم برهان كلكم تملالسو تبت سلمات زمالالس نابز خدا يفلتني لك برهان من تغتكونس برهان كلكم ببرهان أمانو بلوم يسوس إذا تزاري بكباتاتم كيدو تحابئه أيهود مئمان كمزا أبيو قطري سلسان شو عطن سلسان شو منتن إذا كنت إذا أكل تأمرات أقعاب كرميهم إنا قبر أكنسو إذا نبي إسياس قويتاي إن مسكرنا خمان آمنو قلت سميك زي أبيهر سن من تقهده زبولوك ألمن تخفت سنبقو آي آمنون دما إسياس كان بحدش بعينتهم كيريو بلبومون كيستوعلو كيمو اللسون أنا خاكي محرم سي عينتهم أعاري لبومون أتراري إلو إيو موسي لزي مأمان سعانو إسياس كبرتو ريو بزعباقو مستزارب إزبالي مسناي زيقنا بزوحات كان مقوان انتبقو آمانو قناخا كابناي أملاح كبرس نايسب كبري عبلي تصامس لزفتو كاب بيت صلوت منتي كيسو قوم بسري فرساوين آي قهدون وطري أربعان أربعتن يسوس قناك أدر بلون بايز أمن بتزل أخن إيو أمبر باي كونن زأمن نايز رئي نتزل أخن نون إيريو إتي بايز أمن زبلة أب سلمات من تخين أبر أنا برهان كوينن أب عالم متسيال لخو أنا العالم كدحن دا أمبر
عالم كفر داي متصخون امو نقالي سمعو زيحلو انتلو انا ايكون كون زفردو انا ستزل اخنا ابودا انتاي كم زبلن ززاربن تزاز ايبون ننبر كابر سي اي زاربن هي امو اتات ازازو نزلالم هوت مخانا افلت اللهو مبارسي اتان ززاربو كم تابوز نگرن كم او اي ززارب زلهو نتي زنعقنن نزارباي زيك بولن كا زفردو اللو ازي انا ززاربو زلهو قال نسو بتها دحريت معلتي كفردو ايو معرف عصر تسلسته يسوس اقردك مزامورتو كم زحاد سبه كتري حاده يسوس كدمي بعالفا سيقا قبز عالم زيقا ناب أبوه زخد الله قزيو كم زبت حد فاليتو نتم زفقرم زعالم زيقا زلوناتو كسع موداتا أفقرم كدررو خلوه خاة ديابلوس ناب لبيه دا اسقرطاو ودسمون كتحزو كدم حساب آتيو نبره يسوس كا أبوه كله أبيدو كم زهبو كاب أملاك دمى كم زمت سنب أملاكون كم زخيد فليتو كاب درار تنسيخ داونتو أمبري على بال إلوان تعدك دحار ماي أب قبرا أعريقو أقار دك مزامورتو كحاد سبن بتي اتعدكو على با غيرو كدر زنجمري شعونا بسمعن بيتروس متي نسخة أقويتاي نسخة دو أقاري كتحاد سبن نيخة ولو يسوس مليسو نتاقن زقبرو نسخة حجي أي تفلتوني دهر زقنا كتفلتو يخة ولو بيتروس كان زل علم أعجاري أي تحصبنن إخابلو يسوس كا أنا أنت زي حصب كخاص مساي قدي بالكان إلو من لسلو سموان بيتروس دمى قويتاي عداوين رسين دمى أمبر أعجاري تراي كونن بلو يسوس كا أتي تحصب كلن تنو نتصهي أمو بجك كا أعجارو محصابا يدليون إيو نسخاتكم كا نتصهاتيهم كناخ كل خاتكم أيكون كومن بلي نتيزة حزوزي فلطو نبر أمو سلزي كلاتكم نصحاتيكم من زبنه كتري أسر تغلطة كم زيجيرو أقارو مسحات أبام كداونتو تغدينو كم بحدش تغميتو زيقبر كلكم سي تفلتو دو اللهم بلم نصحاتكم ممهرن قويتان تبلوني اللهم هنقوم إيه أمو تبو بلكم أنا ممهرن قويتان كنسي أقاركم كاب حصبكوس كم تي أنا أبخاتكم زيقبركو نصحاتكم ون كمو كتقبرو مرأي هيبكم اللهو همو كمو أغار أحد حدكم كتحاتبو يقبأكم إيو باريا كاب قويتاو أي بلتسن لوخون كاب لأخيو أي بلتسن إيو إلا بحكي بحكي بلكم اللهو نزي اتفلتو انتخنكم انتا قبركم وسبطانيكم أنا نتم زحاركوهم فلتوم إيه مزعبا كل خاتكم أي كونكم ززارب زلهو جناخه اتصحف من تخفت سامسي اتنجيرا يزبل شخنا او ابايا العله مسكنا انا مخاني من تختامنو كا كي كنا حجي انقربكم الله نتزل اكو زقبلنا يقبل اتين عايز قبل دمانتي زل اخني يزقبل الى بحق بحق يبلكم الله بزعبا كحدت يهودا كم استزاربه قطري اسران حدا يسوس إذ مسبلة بمنفسه جهو كبخكم حدكم زتزني بحقي بحقي إبلكم اللهو إلو مسكرة وتمدك مزامرتي بزعبا منكم التزاربة تفئوهم نحد حدهم تتوامتو كبدك مزامرتو حد إتي يسوس زفكرو زنبرة أبقف لبو يسوس تسجيو أما عدي نبرة نو سمعون بيتروس بزعبا من يزارب كم زلوك حدتو عملكتو اتي اب افل بيسوس توغز گيزو زلخا گويتاي من ايون سوبالو يسوس كا اتي انا قراسن گيرا صبيح زهبو نسيو ايلو ملسه شعوخا قراسن گيرا صبيحون يهودا ود سمون اسقرتاوي هابو دحري اتا قراسن گيرا خا سيطان نابو اتو شعو يسوس نتي اتگوبرو الطفكا گوربالو كبتم اب ما اد تقميطم زلو گنا زعبانتاي كم زبالو حدو كاز فلت اي نبرن نحيا لقنا محفظة بيهودا نبرمو يسوس نبعال ان دليو عدق ويس قلن رخطتها بزبولو مسيلوا نبره نسوقنا نتاه قراس نجيرا مستقبلها بقو بقو وطيه ليتون نبره حدش تلزاز
قطري سلسان حدن نسو مسوطي شعو يسوس بله حج ودسب كبره أملاحون أبو كبره أملاح أبو كب كبره أملاح كاب رؤسو كخبره كالتفون كخبره دك ايغانا قرب جزيم سخاتكم ايه تدلينيكم كم تنا ايهود نبتا انا زخدون سخاتكم كتمتو ايكا عليكم ان ايزبالكم ناخاتكم ون حج ابلكم اللهو نحد حدكم كتفاقرو كم تانا زفكركم كم اجيركم كأنا حد حدكم كتفاقرو حدش تزاز اهبكم اللهو نحد حدكم فقرين تلاتكم بزدك مزامرتي مخانكم كلو كفلتين شعوب بيترس كم زخدو تزاربه قطر سالسان شدشتن سمعون بيترس كا قويتاي نابي كتكيري خابولو يسوس دما نبتا انا زخدو نسخة حج كتصعبن ناي كألا كان ايو دحرقنا كتصعبن ني خايلو ملسلو بيترس كا قويتاي حجيخ كتصعبك كازي كألا ننتاي كويني هيوتي اقا بجاخا احلفا ايه بولو يسوس كان هيوت كادو بجاي تحلفا سلستقزي كساعت تخدن نس دروكم زينكو بحق ايبحق ايبلك كألوخو ايلو ملسلو معرف عصر تربعته يسوس مقدن حق ان ايو قطري حده لبهم اي شبر باملاخ امنو بايون امنو ابيت ابوي بزح محدر الله اتي انت زيه اللس ببالكهم نيره سفرا خدالو لكم خيد اللخو كيد السفرا مسعدالو لكم ابتعان زلخو نسخاتكم ون ابو من تفتكونس تمليساك متي امو نبايك خوصدكم ايه أنا نبي كم زخيد فلتي نتي مجدون فلت ويخن توماس كأبويتها نبي كم تخيد أين فلتنينا نتي مجد خا خم جرنا إنا فلت أبلو يسوس كا مجدن حق أن هي وتن أنا بزي بأي حدق قانا أبوز مت يلون ناين تفلتونس نبويون مفلتكم ونيركم كحجي تفلتون ريخم ونا اللهم بلو فيليبوس كأبويتها نبوا أرينا مو يا أخلنا بلو يسوس بولو فليبوس زي كندز زاكل زمن مسخاتكم كنبر كلخص ايتفلت ان نديخا اتن ايزر ايه نبور ايو كميل كاخر نبوار ان تبل اللخا انا اب ابو كم زلخو ابو ناباي كم زلدو ايت امننيخا اتي اباي زلو ابو بعلو ايو غبرتاتو زغبر زلو مبر زين اخاتكم زنغركم زلخو زرباس كبر سي ايكون كون زارب زلخو انا اب ابو مهلاوي أبون أباي مهلاو أمانني أنت زي كون السلتي قبرتات أقوى أمانني أنا نب أبي يخيد اللخو موتي بأيز أمن نزي أنز قبرز اللخو قبرتات كمز قبر كاوز عبون كمز قبر بحقي بحقي بلكم اللخو أبو أودي من تخبر سي بسمي زلمنكم مزبلو كلو كقبر لكم إيه بسمي قال أنت لمنكم كقبر لكم إيه منفس قدس كسد اللهم كمزة تصفهم قطر عسر تحمشته تفكرون انتهمكم سي تزازاتي حلو أنا خاءن ابوك لمنو ايه بس دم ما نزل ألم سخاتكم زنبر كالم تسألان عكبكم ايو نت منفس حقي علم زيت ريون زيت فلطان سلازخونت كتكبولو ايكون اللان ايو مسخاتكم قنا مسخاتكم يحدر أبخاتكم ون كنبر ايو ما تفلطوا ايكم قطر عصر تشمنته أنا زغتاماتكم كم أحد قبكمن نبخاتكم كمتسيه قرب جزي عالم دقيم أكتر إنن إيا نسخاتكم قنا كتر إني إيكم أنا هياو إيا مو نسخاتكم ون هياوان كتكون إيكم بتام عالتتي أنا أب أبوي نسخاتكم كأ أباي أنا ون أبخاتكم مهلاوي كتفلت إيكم تي تزازاتي زلو أمو زحلو نسو يزفكرني نتزفكرن دما أبوي يفكر أيو أنا ون يفكر رأسي كأغل تسلو اتي زي أسكر تاو يهودا دما قويتاي اتي رأسخان عالم زي كونن أنا أتغل تسلو انتا أيو بولو يسوس كأزفكرن انتولوك علي يحلو أيو أبوي دما يفكرن أبوون نمتس أبو خام حدر كنقبرينا اتي زي يفكرن نقنان علي أحلوان أيو
እዚ እትሰምዖ ዘለኹም ቃል ከዓ ናይቲ ዝለኣኸና ኣቦ እዩ እምበር ናተይ ኣይኮነን ኢሉ መለሰሉ። ቁፅሪ 25 ምሳኻትኩም ከለኹ እዚ ነገርክኹም እቲ ኣቦይ ብስመይ ዝሰዶ መፀናንዕ መንፈስ ቅዱስ ንሱ ኩሉ ክምህረኩም ዝነገርክኹም ዘበሎን ክዘክረኩም እዩ። ሰላም ኣሓድገልኩም ሰላመይ እውን እህበኩም ኣለኹ። እቲ ኣነ ዝህበኩም ዘለኹስ ከምቲ ዓለም እትህቦ ኣይኮነን። ልብኹም ኣይሸበርን ኣይሰንብድን። ኣነ ክኸይድ ናባኻትኩም እውን ክምለስ እየ። ከም ዝበልክኹም ሰሚዕኹም ኣለኹም። ካባይ ኣቦይ ዓቢ እዩ እሞ እተፍቅሩኒ እንተ ትኾኑስ ናብ ኣቦይ ብምኻደይ ምተሓገዝኩም ነርኩም። ሕጂ ድማ ምስ ኮነ ምእንቲ ክትኣምኑስ ከይኮነ ነጊረኩም ኣለኹ። ገዛኢ ዝዓለም እዚኣ ይመፅእ ኣሎ እሞ ኣባይ ሓንቲ እኳ የብሉን። ደጊም ምሳኻትኩም ብዙሕ ኣይዛረብን እየ። ግናኸ ኣነ ንንቦ ከም ዝዘፍቅሮን ከምቲ ኣቦ ዝኣዘዘኒ እውን ከም ዝገብርን ዓለም ምእንቲ ክትፈልጥ ሲ ከምዚ ይኸውን ኣሎ ትንስኡ ካብ ዝንኺ ዮሐንስ ምዕራፍ 15 ኢየሱስ ሐቅኛ ጉንድ ወይኒ እዩ። ቁጽሪ 1 ኣነ ናይ ሐቅ ጉንድ ወይኒ እየ። ተኻልኡ ኸዓ ኣቦ እዩ። ነቲ ኣባይ ዘሎ ፍረ ዘይፈሪ ዘበለ ኩሉ ጨንፈር የርሕቆ። ነቲ ፍረ ዝፈሪ ዘበለ ጨንፈር ግና ኣዝዩ ምእንቲ ክፈሪ የጽርዮ። ንስኻትኩም ከዓ ሳላቲ ዝነገርኩኹም ቃል ድሮ ንጽሓት ኢኹም። ኣባይ ጽንዑ፣ ኣነ እውን ኣባኻትኩም። ጨንፈር ኣብቲ ጉንዲ ወይኑ እንተዘይጸንዐ ካብ ርእሱ ክፈሪ ከም ዘይክእል ንስኻትኩም እውን ኣባይ እንተዘይጸናዕኹም ከምኡ ኢኹም። እቲ ጉንዲ ወይኒ ኣነ እየ፣ ጨናፍር ከዓ ንስኻትኩም ኢኹም። ብጀካ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም እሞ እቲ ኣባይ ዝጸንዕ ኣነ እውን ኣብኡ ንሱ እዩ ብዙሕ ፍረ ዝፈሪ። ኣባይ ዘይጸንዕ ዘበለ ከም ጨንፈር ንወፃኢ ተደርብዩ ይነቅጽ ኣኪቦም ናብ ሓዊ ድርብይዎ እሞ ይነድድ። ኣባይ እንተጸናዕኹም ቃለይ እውን ኣባኻትኩም እንተሓደረ እትደልይዎ ዘበለ ትልምኑ እሞ ይኾነልኩም። ብዙሕ ፍረ እንተፈረኹም ኣቦይ በዚት ይኸብር፣ ደቂ መዛሙርተይ እውን ክትኮኑ ኢኹም። ከምቲ ኣቦ ኣፍቂሩኒ ዘሎ ኣነ እውን ከምኡ ኣፍቂረኩም ኣለኹ። ኣብ ፍቕረ ይጽንዑ። ከምቲ ኣነ ትእዛዛት ኣቦይ ዝሓልኹ ኣብ ፍቕሪ እውን ጸኒዐ ዘለኹ፣ ከምኡ ኸዓ ንስኻትኩም ትእዛዛተይ እንተሓለኹም ኣብ ፍቕረይ ክትጸንዑ ኢኹም። ሓጐሰይ ኣባኻትኩም ምእንቲ ክትጸንዕ ሓጐስኩም እውን ክፍጸምሲ እዚ ነገርክኹም። ከምቲ ኣነ ዘፍቀርክኹም ንናሓድሕድኩም ክትፋቐሩ ትእዛዘይ እዚ እዩ። ሰብ ንህይወቱ ኣብ ክንዲ ኣርኹ በጃ ክሕልፍ ካብ ዝዓቢ ፍቕሪ የልቦን። ንስኻትኩም እዚ ዝኣዘዝክኹም ዘበለ ኩሉ እንተገበርኩም ኣዕርኾይ ኢኹም። እቲ ካብ ኣቦይ ዝሰማዕኽዎ ዘበለ ናኻትኩም ስለ ዘፍለጥክኹም እየ ኣዕርኾይ ዝበልክኹም። ባርያስ ጐይታኡ ዝገብሮ ኣይፈልጥን እዩ እሞ ደጊም ባሮት ኣይብለኩምን እየ። ኣነ ሓርኸኹም እምበር ንስኻትኩም ኣይሓርኹምንን። ክትኮዱን ፍረ ክትፈርዩን ፍሬኹም እውን ነባሪ ክኸውን ነቦ ብስመይ ዝለመንኩምዎ ዘበለ ምእንቲ ክህበኩም ነዚ መደኩኹም። ንሓድሕድኩም ክትፋቐሩ እዚ እእዝዘኩም ኣለኹ። ዓለም ክትጸላእኩም እያ። ቁፅሪ 18 ዓለም እንተጸላእትኩም ንኣይ ቅድሚኹም ከም ጸላእት ንፍለጡ። ካብ ዓለም እንተ ትኾኑስ ዓለም ነቲ ናታ ዝኾነ ትፈትዎ እያ እሞ ንፈትወትኩም ነይራ። ኣነ ደኣየ ካብ ዓለም ዝሓርኽኹም እምበር ካብ ዓለም ኣይኮንኩምን፣ ስለዚ ዓለም ትጸላእትኩም እያ። ነቲ ባርያ ካብ ጐይታኡ ኣይዓብን እዩ ኢለ ዝነገርክኹም ቃል ዘክርዎ ንኣይ ሰጊጎምኒ እንተ ኾይኖም ንኣኻትኩም እውን ክሰግኹም እዮም። ቃለይ ሓልልዮም እንተ ኾይኖም ከዓ ቃልኩም እውን ክሕልው እዮም። ግና ኸነቲ ዝለኣኸኒ ኣይፈልጥዎን እዮም እሞ ስለ ስመይ እዚ ኩሉ ክገብርኹም እዮም። ኣነ መጽእ እንተ ዘይነግሮም ሓጢኣታይ ምዃኖምን ነይሩ። ሕጂ ግና ንሓጢኣቶም ምኽንያት የብሎምን። እቲ ንኣይ ዝጸልኣኒ ነቦይ እውን ይጸልኦ እዩ። ካልእ ዘይገበሮ ግብሪ እንተ ዘይገብረሎም ሓጢኣት ኣይምዃኖምን ነይሩ። ሕጂ ግና ርእዮምሲ ንኣይን ነቦይን ጸልኡና። እዚ ግና እቲ ኣብ ሕጎም ብዘይ ምኽንያት ጸልኡኒ ጽሑፍ ዘሎ ቃል ምእንቲ ክፍጸም እዩ ዝኾነ። እቲ ኣነ ካብ ኣቦ ዝሰደልኩም መጸናንዒ ካብ ኣቦ ዝወፅእ መንፈስ ሓቂ ምስ መጸግና ንሱ ክምስክረለይ እዩ። ንስኻትኩም እውን ካብ መጀመርታ ምሳይ ነርኩም ኢኹም እሞ
تمسكرلي إخوم. معرف عصر تشدشته باسم كرسوس مكرام قبال قطري حدا من تخيط عنقفو إلا إيه إزيز نقركم كابيت سألتون كوتسوكم إيام إرز قتلكم زبالس نأملاق أقل قلتي أربالو كمزل لزمسلو جيزي كتمتسيا نبون نعين سلزيف لطو إزيك قبركم إيام جيزي أم مسبت سحت أنا كمزبالكم من تيك تذكروا قنا إزي نقركم مساقاتكم سلزنا بركو ايه كام مجمرتا ازيزي نقركم سرح منفس قدس قطري حموشتا حجقنا نبتزل اخني اخيد اللخو كباقاتكم كأحد اقوانا بي اخا اتخيج الو احاتتنن ازيزي سلزنا بركم قنا لبهم قوهي ملاه قنا اخا انتخدكو كمزحشكم حق نقركم اللخو انا انتزي كركوس اتمتسنا نعنا بخاتكم اي متسني يمو انتخدكو قنا نؤو كسدلكم إيه نسو مسمت سخان عالم بزعبا حاتياتن بزعبا تصدقن بزعبا فردن كرت عائيو بزعبا حاتيات بأي سلزي آمنو بزعبا تصدقي ناب أبوي إخيرا لخمو دقي ما يترينن بزعبا فردقا قزا إز عالم زي أحسل التفردو زنقرككم بزوح قال الزربا قنا اللوني قنا خحجك تصارو أي تخولون إخم اتي من فسحك مسمت سخان نسو زي سمعو زبل اي زارب انبر كابر اسو اي زارب ان ايو مو نسو نتزمت كفل طبكم ناب كل حق ونكم الحقكم ايو نسو كاباي كوسدن كنقركم ان ايو مو ناي كخبرن ايو اتناي ابو زبل كل ناتي ايو سلزي كاباي وسيدو كنقركم ايو زبلكم يسوس كم زملس قطر عصر تشدشه ناب ابوي اخير اللخم مو قرب جزي اي تريونني اخم كان بحدش دماء قرب جزيك تريوني إخم شعو كابتم دك مزامرتو حيالو زناب أبوي كخير إيه مو قرب جزي تريونن إخم كان بحدش دماء قرب جزيك تريوني إخم زبلن نازلوس انتا إيو تبها حالو سلزي نزي زارو زلو زيستو عالنايو قرب جزي زبلو زلوس انتا يكون إيو بالو يسوس كا كحاتو كم زدلو يفالي تبالم قرب جزي تريونن إخم كان بحدش دماء قرب جزيك تريوني إخم سلزبلكم دو نحرحكم تمرامروا عنكم نسخاتكم كتبخين كتحزنون إخم علم قنا باحك بلاي نسخاتكم كتقويو إخم قنا خيتقوي إخم نبحقوس كمزلوات بحقي بحقي بلكم عنكم سبيتك تولد كلا قزي أسلزبت حي تقويه قول عامس ولدت قنا السبع بعلم سلة التولدة تحقسا نتتسعرا أي تذكرونيا مبارك نسخاتكم ولهم يقوهي عنكم جناخ كم بحدش كريئكم إيه لبهم ونك حقوس إيو حقوسكم دم ما كاوخم زوس دي لبون بتام عالتتي أحانت وقوا أيك تحطنن إيخم نبو بسمي زلمونكم وزبال كل كم زهبكم بحق إيه بحق أبلكم اللخو كسا حجي حانت وقوا بسمي أي لمنكم ون حقوسكم ملو من تكخون لمنو كترخبو دم ما إيخم أجهم أنين عالم سعيرا يا إيه قطر عسران حمشتن إذا بمثلا نقركم زعب أبونا أخاتكم بقهد زنقر اللامبر بمثلا زي زارب الله قزي كتمت سيا بتام عالتتي أب السمي كتلمونيهم نسخاتكم أنا كاب أملاككم زوات أخو سلز أمنكم زفكركم نن أبو بعلو يفكركم اللهم نبو منتخم أنا كم زلمونو أيو لكم من إيه كاب أبو واتينا بعلم مات أخو نعلم حدي قدمانا أبو خير اللخو تم دك مزامرتها انه حجب قهور تزارب اللخا حندكوا بحبو اي تزارب كان كله كم اتفلت حدكوا كحتى كاون كم زيد ليكا حجي فلتنا سلزي كاب املخ موصا كاون نامن اللنا بلو يسوس كا حجدو امنكم نو كلاتكم من بينكم نناب سفراكم اتزرولا نبينيون اتحاد قولا قزي تمتصالنا درو اقامتيا كناخي ابوي مسائي امو بيني سيئكم كل أباي سلام من تخترخو هزي نقركم أب عالم تسببال لكم كناخي أجوكم أنا عالم سعير أيها إلو من لسلم
ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 ኢየሱስ መንት ደቀ መዛሙርቱ ከምዝ ጸለየ ቁጽሪ 1 2 ኢየሱስ እዝ ተዛሪቦ አይንቱን አብ ሰማይ ቆሐብሉ በለ ዋቦ ሕጅታ ጊዜ በጽሓ ነዞም ዘሐብካዮ ኩላቱም ናይ ዘለዓለም ህይወት መንት ኸቦምሲ ንወድኻ ኣብ ልዕሊ ስጋ ዘበለ ምልኪ ሂብካየ ኻሞ ንሱም እንቲ ክኽብረካስ ንወድኻ ኣኽብሮ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካን ነቲ ዝለኣካዮ ኢየሱስ ክርስቶስን ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ እያ ኣነ ነቲ ክገብሮ ዝሃብካን ንግብሪ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ ዋቦይ ሕጂ ድማ በቲ ዓለም ከይተፈጥረት ኣባኻ ዝነበረኒ ክብሪ ኣባኻ ኣኽብረኒ ነዞም ካብ ዓለም ዝሃብካኒ ሰባት ስምካ ገለጽኩሎም ናትካ ነበሩ ናይ ሃብካኒ ቃልካ ውን ሓለዉ እቲ ዝሃብካኒ ዘበለ ኩሉ ካባኻ ምዃኑ ሕጂ ፈለጡ እቲ ዝሃብካኒ ቃል ሃብክዎም ንሳቶም እውን ተቐበልዎ ኣነ ካባኻ ከም ዝወጻእኹ ድማ ብሓቂ ፈለጡ ንስኻ ከም ዝለኣካኒ እውን ኣመኑ ኣነ ምእንቶኦም እልምን ኣለኹ ናትካ እዮም እሞ ምእንቲ እዞም ዝሃብካኒ እምበር ምእንቲ ዓለም ሲ ኣይልምንን እየ ኩሉ ናተይ ናትካ እዩ እቲ ናትካ እውን ናተይ እዩ ኣነ እውን ኣባታቶም ከበርኩ ደጊምሲ ኣነ ኣብ ዓለም ኣይነብርን እየ ንሳቶም ግና ኣብ ዓለም ኣለዉ ኣነ እውን ናባኻ እመጽእ ኣለኹ ቅዱስ ኣቦይ ነዞም ዝሃብካኒ ከማና ሓደ ምእንቲ ክኾኑ ብስምካ ሓልውዎም ኣነ ምሳታቶም ኣብ ዓለም ከለኹ ብስምካ ሓልኽዎም ነዞም ዝሃብካኒ ተኸናኸንክዎም እቲ ጽሑፍ ምእንቲ ክፍጸምሲ ብዘይ እቲ ሓደ ወዲ ጥፍኣት ካባታቶም ዝጠፍአ የልዎን ሕጂ ግና ናባኻ እመጽእ ኣለኹ ሓጐሰይ ኣባታቶም ምእንቲ ክፍጸም ድማ እዚ ኣብ ዓለም ኣዛረብ ኣለኹ ኣነ ቃል ክሃብክዎም ከምቲ ኣነ ካብ ዓለም ዘይኮንኩ ንሳቶም እውን ካብ ዓለም ኣይኮነን እሞ ዓለም ጸላኣቶም ካብቲ ኽፉእ ክትሕልዎም እምበር ካብ ዓለም ክተውፅኦም ኣይኮንኩን ዝልምን ዘለኹ ከምቲ ኣነ ካብ ዓለም ዘይኮንኩ ንሳቶም እውን ካብ ዓለም ኣይኮኑን በቲ ሓቂ ቀድሶም ቃልካ ሓቂ እዩ ከምቲ ንኣይ ናብ ዓለም ዝለኣካኒ ከምኡውን ኣነ ናብ ዓለም ለኣክዎ ንሳቶም ብሓቂ ምእንቲ ክቅደሱስ ኣነ ርእሰይ ስሊኦም እቕድስ ኣለኹ ኢየሱስ ምእንቲ ኩሎም ኣመንቲ ከም ዝጸለየ ቁጽሪ 20 ስለቶም ብቓሎም ብኣይ ዝኣምኖኦም ድማ እምበር ስለዚኣቶም ጥራይ ኮንኩን ዝልምን ዘለኹ ዓለም ንስኻ ከም ዝለኣካኒ ምእንቲ ክትኣምንሲ ዋቦይ ከምቲ ንስኻ ኣባይ ዘለኻ ኣነ እውን ኣባኻ ከምኡ ድማ ንሳቶም ኣባና ሓደ ክኾኑ ኩላቶም ሓደ ምእንቲ ክኾኑ እልምን ኣለኹ ብኣንድነት ፍጹማት ክኾኑ ዓለም ድማ ከምቲ ንኣይ ዝለኣካንን ዘፍቀርካንን ከምኡ ንኣታቶም እውን ከም ዘፍቀርካዮም ምእንቲ ክትፈልጥሲ ንሕና ሓደ ከም ዝኾንና ኣነ ኣባታቶም ንስኻ እውን ኣባይ ሓደ ምእንቲ ክኾኑ ኣነ እቲ ዝሃብካኒ ክብሪ ሃብክዎም ዋቦይ ቅድሚ ምስራት ዓለም ኣፍቂርካኒ ኢኻ እሞ እዞም ዝሃብካኒ ነቲ ዝሃብካኒ ክብረይ ምእንቲ ክርዩስ ኣብቲ ኣነ ዘለኽዎ ንሳቶም እውን ኣብኡ ምሳይ ክህልዉ እደልያ ኣለኹ ጻድቕ ኣቦይ ዓለም ኣይፈለጠትካን ኣነ ግና ፈሊጠካ ኣለኹ እዚኣቶም እውን ንስኻ ከም ዝለኣካኒ ፈሊጦም ኣለዉ እታ ብኣኣ ዘፍቀርካኒ ፍቕሪ ኣባታቶም ምእንቲ ክትከውን ኣነ እውን ኣባታቶም ስምካ ኣፍሊጠ እዮም ኣለኹ ከፍልጦም እውን እየ ዮሐንስ ምዕራፍ 18 ይሁዳ ኢየሱስ ከም ዘተሓዘ ቁጽሪ 1 ኢየሱስ እዚ ኢሉ ምስቶም ደቀ መዛሙርቱ ናብ ማዕዶ ሩባ ቄድሮን ናብታ ኣታኽልቲ ዘለዋ ቦታ መጸ ምስቶም ደቀ መዛሙርቱ ናብኣ ኣተወ ኢየሱስ ምስ ደቀ መዛሙርቱ ኮይኑ ብዙሕ ግዜ ናብኣ ይኸይድ ስለ ዝነበረ እቲ ዘትሕዞ ይሁዳ ድማ ነታ ቦታ እቲኣ ይፈልጣ ነበረ ይሁዳ ነቶም ጭፍራ ሮማውያንን ንገላዊ ሊቃውንቲ ካህናትን ፈረሳውያንን ተቐቢሉ ፋናታትን መብራህትታትን ኣጽዋርን ሒዙ መጸ ሽዑ ኢየሱስ ዝመጾ ዘበለ ፈሊጡ ወፀ እሞ ንመን ትደልዩ ኣለኹም በሎም ንሳቶም ንኢየሱስ ናዘሬታዊ ኢሎም መለስሉ ኢየሱስ ከዓ ኣነ እየ በሎም እቲ ዘትሕዞ ይሁዳ ድማ ምሳታቶም ደው ኢሉ ነበረ ሽዑ ኣነ እየ ምስ በሎም ኣድሓርሓሩ ናብ ምድሪ እውን ወደቑ ከም ብሓድሽ ድማ ንመን ትደልዩ ኣለኹም ኢሉ ሓተቶም ንሳቶም ከዓ ንኢየሱስ ናዝሬታዊ ይበሉ
እቲ ካብዞም ዝሃብካኒ ሓደ እኳ ኣጥፋእኹን ዝበሎ ቃል ምንቲ ክፍፀምሲ ኢየሱስ ኣነ ኢለኩም ናይ ትደልዩ እንታልኹምሲ ነዚኣቶም ይኽይድሕ ደግዎም ኢሉ መለሰሎም ሽዑ እቲ ሰይፊ ዝነበሮ ስምዖን ጴጥሮስ ሰይፊ መሊሑ ንባርያ ሊቀ ካህናት ወቂዑ የማነይቲ እዝኑ ቆረፆ ስም እቲ ባርያውን ማልኮስ እዩ ኢየሱስ ከዓ ንጴጥሮስ ሰይፊ ኸ ናብ ሰፈሩ መለሶ ነታ ኣቦይ ዝሃበኒ ጽዋእሲ ኣይሰትያን ዶ የበሎ ኢየሱስ ኣብ ቅድሚ ሃና ቀያፋ ቁፅሪ 12 ሽዑቶም ጭፍራን እቲ ሓልቓ ሽሕን እቶም ገላዊ ኣይሁድን ንኢየሱስ ሒዞም ኣሰርዎ ሃና ነቲ እቲ ዓመት እቲ ኣሊቀ ካህናት ዝነበረ ቀያፋ ሓምኡ ስለ ዝኾነ ቅድም ናብኡ ወሰድዎ ቀያፋ ኸዓ እቲ ኣብ ክንዲ ህዝቢ ሓደ ሰብኣይ እንተሞተ ይሓይሽ ኢሉ ንኣይሁድ ዝመኸሮም እዩ ክሕደት ጴጥሮስ ቁፅሪ 15 ስምዖን ጴጥሮስ ከዓ ምስቲ ሓደ ካልእ ወዱ መዝሙር ኮይኑ ንኢየሱስ ሰዓቦ እቲ ኣብ ሊቀ ካህናት ፍሉጥ ዝነበረ ወዱ መዝሙር እውን ምስ ኢየሱስ ናብ ገዛ ሊቀ ካህናት ኣተወ ጴጥሮስ ግና ኣብ ጥቓ ኣፍ ደገ ብወፃኢ ደው በለ እቲ ኣብ ሊቀ ካህናት ፍሉጥ ዝነበረ ወዱ መዝሙር ከዓ ወፀ እሞ ነታ ዓፃዊት ደገ ነጊሩ ንጴጥሮስ ኣእቶ ሽዑ ሓንቲ ገረድ ንሳ እቲ ዓፃዊት ደገ ንጴጥሮስ ንስኻውንዶ ካብ ደቂ መዛሙርቲ ዝሰብኣይ ዚኢኻ በለቶ ንሱ ግና ኣይፋለይን በለ ብዙሕ ቁሪ ነበረ እሞ እቶም ባሮትን ገላውን ሓዊ ኣጉሂሮም ደው ኢሎም ይስሕኑ ነበሩ ጴጥሮስን ምሳታቶም ደው ኢሉ ይስሕን ነበረ ሊቀ ካህናት ንኢየሱስ ከም ዝመርመሮ ቁፅሪ 19 ሽዑ እቲ ሊቀ ካህናት ንኢየሱስ ብዛዕባ ደቂ መዛሙርቱን ትምህርቱን ሓተቶ ኢየሱስ ከዓ ኣነ ንዓለም ብግሁድ እዛረባ ኩሉ ዕሳዕ እውን ኣብቲ ኣይሁድ ዝእከብሉ ዘበለ ኣብ ቤት ጸሎትን ቤት መቕደስን እምህር ነይረ ሓንቲ እኳ ብሕቡ ኣይተዛረብኩን ንምንታይ ከ ንኣይ ተሓተኒ ኣለኻ ነቶም ዘረባይ ዝሰምዑ ሕተቶም እንሆ ንሳቶም ነቲ ኣነ ዝተዛረብክዎ ይፈልጥዎ እዮም ኢሉ መለሰሉ እዚ ምስ በለ ካብቶም ገላዊ ሓደ ኣብኡ ደው ኢሉ ዝነበረ ንሊቀ ካህናት ዶ ከምዚ ኢልካ ትምልሰሉ ኣለኻ ኢሉ ንኢየሱስ ጸፍዖ ኢየሱስ ከዓ ክፉእ እንተ ተዛሪበ ክፉእ ምዃኑ መስክር ጽቡቕ እተ ተዛሪበ እንተ ኾይነ ግና ስለምንታይ ትወቕዓኒ ኣለኻ ኢሉ መለሰሉ ሃና ኸዓ ናብ ቀያፋ እቲ ሊቀ ካህናት ብእሱሩ ሰደዶ ጴጥሮስ ካልኣይ ሰዓን ሳልሳይ ሰዓን ከም ዝኸሓዶ ቁፅሪ 25 ስምዖን ጴጥሮስ ከዓ ደው ኢሉ ሓዊ ይስሕን ነበረ ስለዚ ንስኻስ ካብቶም ደቂ መዛሙርቲ ደኾን ትኸውን በልዎ ንሱ ግና ኣይፋለይ ኢሉ ክሓደ ካብቶም ባሮት ሊቃውንቲ ካህናት ሓደ ነቲ ጴጥሮስ እዝኑ ዝቖረጾስ ዘመዶ ኣብቲ ኣታኽልቲ ዶ ባዕለይ ምስኡ ኣይረአኹኻን በሎ ሽዑ ጴጥሮስ ከም ብሓድሽ ክሓደ ብእብኡ እውን ደርሆ ነቀወ ኢየሱስ ኣብ ቅድሚ ጲላጦስ ቁፅሪ 28 ሽዑን ኢየሱስ ካብ ቀያፋ ናብ መጋባእያ ወሰድዎ ንጉህ ድማ ነበረ ንሳቶም ግና ከንሸል ፋሲጋ ምእንቲ ክበልዑስ ከይረኽሱ ናብ መጋባእያ ኣይኣተውን ሽዑ ጲላጦስ ናባታቶም ናብ ወፃኢ ወፂኡ ነዚ ሰብኣይ እዚ እንታይ ክሲ ተምፅሉ ኣለኹም በሎም ንሳቶም እዚ ገባር ክፉእ እንተ ዘይከውንሲ ናባኻ ኣይመሕለፍናየ ኔርና ኢሎም መለስሉ ሽዑ ጲላጦስ ንስኻትኩም ውሰድዎ ከምትሕግኹም ጌርኩም ፍረድዎ በሎም ኢየሱስ በየናይ ሞት ክመውት ከም ዘለዎ ከመልክት ከሎ ዝበሎ ቃል ምእንቲ ክፍፀም እቶም ኣይሁድ ንኣናስ ንሓደ እኳ ክንቀትል ከቶ ኣይተፈቕደልናን በልዎ ቁፅሪ 33 ሽዑ ጲላጦስ ከም ብሓድሽ ናብ መጋባእያ ኣተወ ንኢየሱስ ጸዊዑ ከዓ ንስኻ ዶ ንጉስ ኣይሁድ ኢኻ በሎ ኢየሱስ ድማ እዚ እትዛረቦስ ካብ ርእስኻ ዲኻ ትብሎ ዘለኻ ወይስ ብዛዕባይ ካልኦት ነጊሮምካ እዮም ኢሉ መለሰ ጲላጦስ ከዓ ኣነ እሞ ኣይሁዳዊ ዶ ኮይነ ህዝብኻን ሊቃውንቲ ካህናትን ደይኮኑን ናባይ ዘሕለፉኻ እንታይ ጌርካ ኢኻ ኢሉ መለሰሉ ኢየሱስ ከዓ መንግሥተይ ካብዚ ዓለም እዚኣ ኣይኮነትን መንግሥተይ ካብዚ ዓለም እዚኣ እንተትኸውንሲ ብኣይሁድ ከይትተሓዝ ገላ ወይ ምተዋግኡለይ ነይሮም ሕጂ ግና መንግሥተይ ካብዚ ዓለም እዚኣ ኣይኮነትን ኢሉ መለሰ ጲላጦስ ድማ እምበኣርስከ ንስኻ ንጉስ ኢኻ በሎ ኢየሱስ ከዓ ንጉስ ምዃነ ንስኻ እኳ ትብል ኣለኻ ኣነ ንሓቂ ክምስክር ምእንቲ ዝተወለድኩ ምእንቲ ዝውን እየ ናብ ዓለም ዝመጻኹ ካብ ሓቂ ዝኾነ ኩሉ ከዓ ድምፀ ይሰምዕ እዩ ኢሉ መለሰ ጲላጦስ ከዓ ሓቂ እንታይ እዩ በሎ እዚ ኢሉ ከዓ ከም ብሓድሽ ናብ ኣይሁድ ወፂኡ ኣነስ ሓንቲ በደል እኳ ኣይረኸብኩሉን ንኣኻትኩም ግና በብፋስጋ ሓደ እሱር ክፈትሓልኩም ልማድ ኣለኩም እምበኣርሲ ነዚ ንጉስ ኣይሁድ ክፈትሓልኩም ዶ ትደልዩ ኢኹም በሎም
شوكم بحدش عاو إلم نباربان دامبر نزس أيقونن بلو باربان غنا كتاري يوزنا بره معرف عصرت تشعته وتهدرات نيسوس كمزلنا قتلو قتل حدا شعو بيلاتوس نيسوس وسيدو غرفو اتم تفراخاء أخلي الإشوطاني قوم عبر سودف قلوك أي حبار نسون كدنو ممت يوم نكا ونقص أيهود كميخا يبلوان قتلوني تفقوا نبرو بيلاتوس كم بحدشنا وطاي وطيو السبع أيزي حانت بدلوكا كمزير خب كلو كتفلتو نهونا وطاي وطالكم اللقو بلم شعو يسوس أخلي الإشوخ الدفئون أي حبار نتخدينون ناوت أي وطع بلاتوس دماء إنهو اتسب أي بلم اللي كانت كانتن اتم قلاون مصر أيوه سؤالو إلم تشاو تشاو بلو بلاتوس كأنس حانت بدل أكوا أي رخب كلن نسخاتكم وسيركم سؤالو بلم أيهور كأن حنا حقي ألونا سنر أسود أملاح كير إيمو كم حقنا خموت إيقبو إيلم ملسلو بيلاتوس إذا زربازي من السمعي أزي فرهي كم بحدش نمقابعاته أمه يسوس أتخبه إخابلو يسوس قناع أي ملسلون بيلاتوس كأن أيك أتزاربن اندخا كسألة كان كفتح كان سلطان كم زلن دو أتفلتن إخابلو يسوس كأن لعلن تزي وها بكاس أباي سلطان أي محلو كان نيرو سلزي إتي أبخازت حزني حتي أتوز قدد إيو إلو ملسلو يسوس نموت كم استفرده قطر عصر تخلته قابقون نجو بلاتوس كفتح دلي ايهود قنا نزي انت فتح خايو فتاو كيسار ايكون كان رؤسو كنقز دلي زبلا كل ما انا انت كيسار اي الام چاو چاو بلو بلاتوس نزي زربازي مسمعي نيسوس ناب وطايا اوسيدو ابت تصف تصف زبلو بابرايس تقبتا زبهار سفرا ام منبر فردي تقمته درو فاسيقا استاسات سيت ساعت عبدالو نبره نا يهود كاة انهو نقص كمبالم شون ساتم نيو بلو نيو بلو سخولو يلم چاو چاو بلو بلاتوس كاة نقص كمدوك سخولو بلم اتم لقاهم تكهانات كاة بزيك كساس نقص يبلنان يلم ملسو شوك سخولو احليفو احابو يسوس كم اتسأل قطري عصر تشوعته تقبلهم دم وسدو مسقلو صيروخا ترنقرا رئسنا بتبحال سفرا بابرايست دما غولغولتا تبحال وصا ابا سقلو كل تخالو دما مسو حدا بزي حدا بتي يسوسون اما كلام بيلاطوس دما صفط صحيفو ابت مسقل امبرو بت صحفته خا يسوس نازريتاوي نغوس ايهود زبل ايو بتا يسوس اتصل الله سفرا تا ختما سلاز نبرت نزي صحف ازي بزحات كاب ايهود امببو اتي صحفته خا بوانق ابرايستن رومين صرن ايو سلازي تملك اونتي كانت ايهود ني بيلاطوس نسو بعلو انا نغوس ايهود يكم زبلد امبر نغوس ايهود اي الكاس اي صحف بلو بيلاطوس صحفكو صحفكو اي لو ملسه قطر اسران سلستن ثم عقيت جنان يسوس مسقلو كداون طال علم اربعه مقلو ان حد عقيتاي غديو نتقمشون كومو اتقمشو جنا قبل عليك ساعه تحتي كلنتنا اولم نبر امبر سفاي اين برون احد هدون كان زبط صحكو بصح صحيت دعنا ودقل امبر اين ردو تبها حالو اتفداون تير نرسم تماقلو نقمشي ون اچ توادقلو زبل صحف من تخفت صم ايوم اتم عقيت ازز غبرو قطري اسران حمشتن أبقامس كالي يسوس كا أبديون حبتنو مريم سبيتي كيابان مريم مغدلاوي تندو إلى النبرة يسوس نديون نتزفكرا ود مزمرون أبقى دو إلون مسرعي نديو أت سبيتي إنه ود خبلا نتود مزمر كا إنها أدي خاولو نتود مزمرون كابشع جميرون أبيت وسدا يسوس كم زموته وطر عشران شمانتن دحرزي يسوس كلو كم اتفتصم فليتو اتصعوه من انتخفتصم سمع اخو بلا ابو متسيس ملا ارحان بره
شمتيت زملاء سفنق أب زنجيس سفزاقيرم ناب أفو عربلو يسوس كأن نتمتيت مستعمي تفتس أمبلي روس عدنانه نفسون وطن يسوس قرنو كمستواقعه كتر سلسان حدن سلزي درو سنبت نبرمو اتا سنبت اتي آكبر تبعال عمت سلزخونت اتي سقاهم أمسك المنتكي حدر محاقلتم سسبيرم كوردوهم اتم ايهون بيلاتوس لمنو شعوتم عك ايتي متيوم محاقلتي تقداماين نايتي مسؤو اتسألك علاين صبرو نبي يسوس مسمتقنا شعاكم زمو تاريئم محاقلتو اي صبروون حدكبتم عك ايتي قنا قرنو بخينات وقو بوبو كادمن ماين وطع تزرع أيها أمسكرة مسكرون حقيو نسخة نسختكم من تختامنو حقكم تزارب يفلت علو تكابو حد عتمك أيك صورن يوم زبل تصحف من تختصم أيو الزخنة كالو تصحفون توم زوج وكري ويوم يبل أيو يسوس كم استقبره قطر سلاسان شمنتن دهرزي يسيف بعل أرماتياس تنا أيهود سلزفرها بحبو ودم مزمور يسوس زنبره نسوس كا يسوس كوسدن بيلاطس لمنا بيلاطس كا فادلو شعو كيدو نسغا يسوس وسدو اتقدم بليتنا بيسوس متي زنبره نيقديموسون متامو استات ميتن تري زاكل كربن علون التحسو امصي نسغا يسوس وسيدوم كم تلماد قبري ايهودن اغنان زومن ببفتا مشتو غيرم غنزو ابتا اتسال الله سفرا دما اتاقلت نبره ابتي اتاقلت خا اتقبرلو زيبلو حدش مقابر صنحه ات مقابر قربا نبره امو درو سنبس سلاز نبره ني يسوس ابو امبرو يوهنس معرف عسرا تنسى يسوس كريستوس قطري حدا بتقدميت مع التسامن جنا مريم مجدلاويت جنات المات كله أنجها نبت مقابر متت نتأمنك أكب أف مقابر تفنك إلو رأيته سلزين الساقوي عن نفس مؤن بيتروسن نبت يسوس زفكرو كالو ودو مزمرون متيا نغيتانا كم مقابر وسيدمو أبي كم زنبرو أين فلتن بلتن بيتروسن اتحادة ودو مزمورن كا وطو نبت مقابرون كدو كلتي آتم بحنسا قوي اما اتحادة ودو مزمورن بيتروس قدمو نبت مقابرون قدم بطح دنينو انتت امتايا خا ابو مغان زرعي غنخي اي اتوان شعسم اون بيتروس الدحري ومتيو نبت مقابر اتو نتي مغان زون تنبيرو رأيو اتي ابرو سوز نبرا ما ارميا خا نبينو تتقليلو نبرا مبر مست مغان زاي نبرا شعو اتي قدمنا بمقابر زمت سكال ودو مزمور دماء اتوه نتي كموتات كتنس يقبوه يوزبل تصحف قناع ايستو عالون نبرو امو رئيو امنه شعو اتم دك مزامرتنا بيتم تملسو يسوس ان ماريام مجدلاوي كمسترعيا قطري عصر تحده ماريام قناع ابتي اف مقابر دو اله تبك نبرت نبكيت كان ابتي مقابر دنن اله ابتس قا يسوس نبرو تساعد اخداون تخدنو كل التمل اخ حدا بترقاس حدا خاب بترقاس رأيت لساتم قا اتسابيتين تاي يبكيكي عالو بلوا ساها انقويتا يوسي دمو ابي كم زنبرو خاها اي فلت انبلتهم ازيلا ندحريت قلس مبلت امو ني يسوس دو إلو رأيتو يسوس مخانو قنا اي فلتتن يسوس قا اتسابيتين تاي يبكيكي عالو نمنسي تلالي عالو قبلا لساخا حلوا تخلت مسيلوا قويتاي نسخة على الكيان تخنكاس آنه هوسدو أبي كم زنبر كيان نغرن بلتو يسوس كا ماريام بلا بساد ما قلت إلا بإبراشتي ربوني بلتو ترقومو ممهري مالتي يسوس كا غنا ناب أبوي أي ديب كن أمو أي تنكيني غنا ناب أحواتي كيد أمو ناب أبوين أبوكم ناب أملاكين أملاكم أديب ألوكم بليوم بلا ماريام مجدلاويت نغويتا كمزر آياتون ازون كمزبالان كيدانتم دك مزامورتي نغالتم يسوس ندك مزامورتو كمزتر آيه قطر عصر تتشعاته بتقدامي تمعال تسومون مدري مسمسي اتم دك مزامورتي نتم ايهود سلزفر هوام
ማዓጹ ተሸግሩ ነበር እሞ ኢየሱስ አጣ ተአክቦ ምላዘለው መጽዩ አማ አከለም ደው ኢሉ ሰላም ናአኻትኩም ይኹን በለም እዚ ምስ በለም ካ አዳውን ጎኑን አርአየም እቶም ደቀ መዛሙርቱን ንጎይታ ምስራአይዎ ተሐጎሱ ሽዑ ኢየሱስ ከም በሐድሽ ሰላም ናአኻትኩም ይኹን ከምቲ አቦ ንአይ ዝለአኸኒ ኣነውን ከምኡ እልእኸኩም ኣለኹ በሎም እዚ ኢሉ ኡፍ በለሎም እሞ መንፈስ ቅዱስ ተቐበሉ ሓጢአቶም ንዝሓደኩምሎም ይሕደገሎም ንዝሓዝኩምሎም ከዓ ይተሓዘሎም እዩ በሎም የሱስ ንቶማስ ከም ዝተረአዮ ቁፅሪ 24 እቲ ደዲሞስ ዝበሃል ቶማስ ሓደ ካብቶም 12 ግና የሱስ ክመፅእ ከሎ ምሳታቶም ኣይነበረን እቶም ካልኦት ደቂ መዛሙርቲ ከዓ ንጐይታ ርኢናዮ በልዎ ንሱ ግና ኣሰር እቲ ሽንካር ኣብ ኢዱ እንተ ዘይርኢኹ ኣጻብዒ ድማ ኣብዚ እተሸንከሮ እንተ ዘይእተኹ ኣብ ጐኑ እውን ኢደይ እንተ ዘይእተኹስ ኣይኣምንን እየ በሎም ቁፅሪ 26 ድሕሪ 8 መዓልቲ ኸ እቶም ደቂ መዛሙርቱ ከም ብሓድሽ ኣብ ውሽጢ ነበሩ ቶማስ እውን ምሳታቶም ነበረ ማዓጹ ተሸጊሩ ከሎ ኢየሱስ መፀ ኣብ ማእከሎም ደው ኢሉ እውን ሰላም ንኣኻትኩም ይኹን በሎም ድሓርካ ንቶማስ ኣጻብዕኻ ናብዚ ኣምፅእ ነዳዊ እውን ርአ ኢድካ ኸዓ ናብዚ ኣምፅእ እሞ ናብ ጐድነይ ኣእትዋ ኣማኒ እምበር ዘይኣማኒ ኣይትኹን በሎ ቶማስ መሊሱ ጐይታይን ኣምላኸይን በሎ የሱስ ከዓ ሳላ ዘርኢኻ ኒኢኻ ዝኣመንካ እቶም ከይረአዩ ዝኣምኑ ብፁዓን እዮም በሎ ቁፅሪ 30 የሱስ ድማ ኣብዚ መፅሓፍ እዚ ዘይተፃሓፈ ካልእ ብዙሕ ተኣምራት ኣብ ቅድሚ ደቂ መዛሙርቱ ገበረ ግና ኸ የሱስ ንሱ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩም እውን ብስሙ ህይወት ምእንቲ ክትረኽቡ እዩ እዚ እተፃሓፈ ምዕራፍ 21 የሱስ ንደቀ መዛሙርቱ ሳልሳይ ጊዜ ከም ዝተረአየ ቁፅሪ 1 ድሕሪ እዚ ኸዓ የሱስ ንደቀ መዛሙርቱ ኣብ ጥቓ ባሕሪ ጥብርያዶስ ከም ብሓድሽ ተገልጸሎም በዚ ከምዚ እውን ተረአዮም ስምዖን ጴጥሮስን ዴዲሞስ ዝብልዎ ቶማስን ናትናኤል በዓል ቃና ገሊላን ደቂ ዘብዴዎስን ክልተ ካልኦት ከዓ ካብ ደቀ መዛሙርቱን ብሓደ ነበሩ ስምዖን ጴጥሮስ ድማ ኣነስ ዓሳ ክገፍፍ ክኸይድ እየ በሎም ንሳቶም ከዓ ንሕና እውን ምሳኻ ንኸይድ በልዎ ወፂኦም ናብ ጃልባ ኣተዉ በታለይቲ እቲኣ ሓደ እኳ ኣይሓዙን ምድሪ ምስ ወግሐ ኢየሱስ ኣብ ገምገም ደው በለ እቶም ደቂ መዛሙርቱ ግና ኢየሱስ ምዃኑ ኣይፈለጡን የሱስ ከዓ ደቀይ ገለ ዝብላዕዶ ኣለኩም በሎም ንሳቶም የብልናን ኢሎም መለስሉ ንሱ ከዓ ነቲ መርበብ ናብ የማን ጃልባ ኣቢልኩም ደርብይዎ እሞ ክትረኽቡ ኢኹም በሎም ሽዑ ደርበይዎ እሞ ካብ ብዝሒቲ ዓሳ እተለዓለ ምስሓቡ ሰኣኑ እቲ የሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር ከዓ ንጴጥሮስ ጐይታና እምበር እዩ በሎ ስምዖን ጴጥሮስ ድማ ጐይታ ምዃኑ ምስ ሰምዐ ጥራዩ ነበረ እሞ ክዳኑ ተዓጢቑ ናብ ባሕሪ ዘለለ እቶም ካልኦት ደቂ መዛሙርቲ ድማ ካብ ምድሪ ኣስታት 200 እመት ጥራይ ርሕቖም ነበሩ እሞ ነቲ ዓሳ ዝመልአ መርበብ እናሰሓብዎ ብጃልባ መፁ ናብ ምድሪ ምስ ወረዱ ከዓ ጓህርን ዓሳ ኣብ ልዕሊኡን እንጌራ ንረአዩ የሱስ ከዓ ካብዚ ሕጂ ዝገፈፍኩምዎ ዓሳ ኣምፁ በሎም ስምዖን ጴጥሮስ ናብታ ጃልባ እትዩ ነቲ 153 ገዘፍቲ ዓሳ ዝመልአ መርበብ ናብ ምድሪ ጓትቶ ክሳዕ ክንዲዚ ብዙሓት ክነሶምሲ እቲ መርበብ ኣይትቐደን የሱስ ድማ ንዑ ተመስሑ በሎም እቶም ደቂ መዛሙርቲ ከዓ ጐይታ ምዃኑ ስለ ዝፈለጡ ካባታቶም ሓደ እኳ ንስኻ መን ኢኻ ኢሉ ክሓቶ ዝደፈረ የልቦን የሱስ መጺኡ ነቲ እንጌራ ልዒሉ ሃቦም ከምኡ ነቲ ዓሳ የሱስ ድሕሪ ካብ ምውታት ምትንስኡ ንደቂ መዛሙርቱ እተገልጸሎም እዚ ሳልሳይ ጊዜ እዩ የሱስን ጴጥሮስን ቁፅሪ 15 ምስ ተመስሖ ከዓ የሱስ ንስምዖን ጴጥሮስ ስምዖን ወዲዮና ካብ እዚኣቶም ኣብሊፅካዶ ተፍቅረኒ ኢኻ በሎ ንስኻ ኣዎ ጐይታይ ኣነ ከም ዘፍቅረካ ንስኻ ትፈልጣሉኻ በሎ ንሱ ዕያዊ እተያብልዕ በሎ ከም ብሓድሽ ከዓ ካልኣይ ጊዜ ስምዖን ወዲዮና ተፍቅረኒ ዶ ኢኻ በሎ ንሱ እዎ ጐይታይ ኣነ ከም ዘፍቅረካ ንስኻ ትፈልጣሉኻ በሎ ንሱ ኣባጊዒ ሓሉ በሎ ሳልሳይ ድማ ስምዖን ወዲዮና ተፍቅረኒ ዶ ኢኻ በሎ
Petros salsay gize tefkirando ikhasle zbolo gihu kwetay nisxa kullu tfelt alluha ana kam zefkira kawn tfelt alluha balo Yesus ka abagi yabla nisxa betsihi kolluha baalkha taatikka nabzidelkha yatkhayd nirka masarakka gna adawka kamtalalmo kal kam zefkka nabzidelkha yawun kam zwasdakka bhaqqi bhaqqi blakka allu balo بخميز مسلموت ناملاك خبرو كم زلو منطق حبرو اللي يو ازز بالي ازم استزار بخاص عبن بولو بيترس دم ما قلت سئلو نتي يسوس افكرو ودو مزمر كسعب كلو رأيو نسو اتي كدرارو خلو اباف لبي يسوس تقعيلو تقميتو زنبرمو ويتاي احليفو زهبا كامل ايو زبولو ايو شعب بيترس نقور ايو يسوس ويتاي ازيقا كمي مخاني ايو بولو يسوس كاك سعزمت كتسنح انت فتخوخه انت يقول دي سكا اسفا قدا سعب النبولو سلازي اتودو مزمور اتي كام زي موت الزربع زي اما اكل احوات واتي يسوس كناك سعزمت كتسنح انت فتخوخه انت يقول دي سكا بلا امبر اي موتن ايو سعي ولو اتي بزعبا زي زمسكران زي صحفا زي ودو مزمور ازي ايو اتي مسكرو حق مخانو دمان حنان فلتينا قطر عسران حمشتن يسوس غبر غبر دما بزح قال الله كله ببحاده تصحيف انت زخونسي نتي التصحفه مصحفتي كلها زعلم اكو اي ما اخذتهم يمسلني